ابي رسول الله في بعض الايام فقال السلام عليك يا فاطمه صلوات الله عليها فقلت عليك السلام وقال اني اجد في بدني ضعفا فقلت اعوذك بالله يا ابتا من الضعف فقال يا فاطمه إيتني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يطلع وكأن البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه عليك السلام يا قرة عين وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كان راية جدي رسول الله فقلت نام إن جدك تحت الكساء فأقبل الحسن ناب الكساء فقال السلام عليك يا يا رسول الله تذنني أن أدخل معك تحت الكساء قال عليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخلت تحت الكساء فما كانت إلا ساعة وإذا فقال لي يا أم إني أشم عندك راية طيبة كالنار إهد جدي رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء وفضنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا أتعلم لي أن أدخل معكم تحت الكساء فقال عليك السلام يا ولدي ويا شافي أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء درود بر محمد وآل محمد اللهم صل على محمد فأقبل عند ذلك أبو الحسن وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة
إني أشم عندك راية وان طيبة كنا راية أخي وابن أمي رسول الله فقلت نعم وهما لديك ذات الكساء فأقبل لي النار الكساء وقال السلام عليك يا رسول الله لأنكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي يا وسيم وخليفتي وصائف لوائك أذنت لك فداخل لي تحت الكساء قد أذنت لك فداخل لي تحت الكساء ثم أتيت يا رسول الله تأمني أن أكون معكم تحت الكساء قال عليك السلام يا بنتي يا ويا وزاتي قد أذنت لك ودخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرف الكساء السماء وقال اللهم إن هؤلاء آل بيتي وخاصتي محمد لهم لامي وادمهم دمي يعلمني ما يعلم ويعظني ما يعظن ومن أعرب لمن حربهم وسلم لمن سلمهم وادب لمن أداهم ومحب لمن أحبهم منهم مني وأنا منهم فجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم رجس وطهرهم تطهيرا صلوات اللهم صل فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات لما خلقت سماء مبنية ولا أرض مدهية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا عمارا يجري ولا فلكا يزري في معبد أولى الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء فقال الله جل وعلا أهل بيت النبوة ومادم الرسالة وفاطمة وأبوها وبالها وبنوها فقال جبرائيل يا رب اذن لي ان اهبط الى الارض ليكون معهم سادسا فقال الله نعم قد اذنت لك فهبط الامين جبرائيل وقال السلام عليك يا رسول الله علي الله يكرك السلام ويخصك بالتيه والاكرام ويكون لك سماء مبنية ولا زمدية ولا قمر منيرا ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يزري لا لأجلكم محبتكم وقالوا لي أنا أدخل معكم فالتأذن لي يا رسول الله فقال رسول الله عليك السلام فدخل جبريل معنا تحت الكساء فقال لأمين الله قد أوحى إليكم يقول إنما
سونی سلمان فقال علی لابی یا رسول اللہ اخبرنی مال جلوسنا عدد دل کی سائم الفرز اند اللہ فقال النبی صلی اللہ علیہ والذی باسنی بلک نبی مصطفانی برسان جیم ذکر خبرنا ضفی ما فی الارض وفی جم من شیطنا ومحبین ویلہ ونزلت علیہم الرحمت وفت بم الملائکت واستغفرت لہم الائی تبرکو فقال علی علیہ السلام اذن اللہ خذنا وفاد شیطن ورب الكعبات درود بر محمد وعلى محمد اللہم صلی اللہ علیہ وسلم فقال ابی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ والذی باثنی بلک نبیم واصطفانی برسالت نجیم ما ذکر خبرنا غفی ما فلی ما فلی آل درد وفی جم من شیطنا ومحبنا وفی مامون اللہ ورجل اللہ ولا مغمون اللہ وکشف اللہ غمو ولا طالب حاجة الا قضى حاجته فقال علي عليه السلام اذن والله فضنا وسيدنا وكذلك شيئتنا فاضوا وسويدي في الدنيا والاخره ورب الكعبه بلانزل عزت بھی پڑی تھی مصیبت بھی پڑی تھی آباد کس طرح سے سہن فاطمی ہوا کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا آل اطہار آل محمد دی شان بیان کی تھی حدیث کے ساتھ بڑے عزت دے مالک ہیں اللہ تعالیٰ جس عزت دے اس اگر کوئی منے یا نہ مانے او دی شان دے وچ کوئی فرق نہیں خصوصاً میرے ہمسائے وغیرہ تھوڑے پاس توجہ ہاں انہاں دا دار ویلے کام ہی نہیں آیا آل محمد دا ذکر سن انہاں کسی دی تعریف تے محتاج ہیں اللہ تعالیٰ نے جس طرح انہاں نے عزت دیتی دنیا دے وچ کسے نہیں دیتی نہ کسی اولیاء دیتی نہ کسی انبیاء دیتی میرے پاک مولا دی او عزت اور عظمت ہے میرے پاک حسین علیہ السلام ویکھو کلمہ پڑھنے والو ربائی ذہن تے آ گئی ہے اے کلمہ گو بتا کے ہوا کار ساز کون کوئی مقرر نہ آل محمد دربار دی تھوڑی جی یاد رہی ہے اے کلمہ گو بتا کے ہوا کار ساز کون اے کلمہ گو بتا کے ہوا کار ساز کون گزرا ہے برچیوں میں عبادت نواز کون مسجد کے سامنے تجھے ماتم ہے ناگوار دیتے نصر حسین تو پڑھتا نماز کون تہاڈی محبت نبی کے خصوصاً ان یارہ دوستوں سے مخاطب ہو کے ربائی پڑھنا چاہنا جڑے بار بار ایک گل ریپیٹ کرتے ہو ہم اس لیے ماتم کرتے ہیں شبیر کو زہرہ روتی ہے او کسی سے محتاج نہیں کوئی روے اپنی عقبت واسطے رونا ہم اس لیے ماتم کرتے ہیں شبیر کو زہرہ روتی ہے ہم اس لیے ماتم کرتے ہیں شبیر کو زہرہ روتی ہے شبیر کے غم کا ہر انسو یہ عشق نہیں ایک موتی ہے ہم تھکے کوشش کر کر کے یہ بات سمجھ میں نہ آئی ہم لعنت کرتے ہیں قاتل پہ مولا تجھے تکلیف کیوں ہوتی ہے ہم لعنت کرتے ہیں قاتل پہ دھن کے تکلیف ہوتی اے کلمہ گو بتا کے ہوا کار ساز کون گزرا ہے برچیوں میں عبادت نواز کون مسجد کے سامنے تجھے ماتم ہے ناگوار دیتے نصر حسین تو پڑھتا نماز کون عزت بھی بڑی تھی مصیبت بھی بڑی تھی
पहले आखे आबाद किस तरह से सहन फातमी हुआ, किसकी नजर लगी कि ये घर मातमी हुआ। बुजुर्गों बुजुर्गों का पुराना जी लफज इस्तेमाल करन लगा, बुजुर्गों के होंगे ना हमेशा ओ जा जल्दी है जिथे अग बलती है। भाई जा को क्या पता है जो अग दसे कितना है। बंद पे पड़ता अख जाने मेरी मखदूमा सहन जाने समान बनी दे मैं वे गाया मेरी आलिया सैन जै मेरे डिठ है ना तैयारी हो गई मेरा हुसैन वतन छुड़न दे हूँ नहीं टिकता तने ये मुसलमान टिकन दें दें मेरी पाक सैन उस जाते आई है जिथे जनाबे अब्दुल्ला बिस्तर बीमारी से सुते पर मेरी आलिया कदमा ले पास है खसूसन पैना मामा वास्ते चुंबला आई अली दी थी लेकिन शोर दिया कदमा चा के बैठ गए पैर दे हाथ लाए जनाबे अब्दुल्ला बिस्तर बीमारी से सुते पर लाश दे विच जद गरम हंजू मेरी आलिया दियां जनाबे अब्दुल्ला दिया पैर ते रट गया ना तड़प कोई मन घड़त नहीं कोई किस के सट रटी हो नहीं सादा तुद्दा लैन फी मकतले हुसैन तहकीक शुदा किताब दे विचो इमाम दी तैयारी तसैन जाए छोड़ा मेरी पाक सैन फिर आले पासे आइए जारो कतार रुनी है हंजू जदन जनाबे अब्दुल्ला दे कदम दे ठठना ता अख खुली जनाबे अब्दुल्ला दन अली दीदी एक तो तू अली दीदी है दूजा तू जाफर है तैयार दिनो है अब्दुल्ला दे जींदे क्यों रोंदी है मेरी सैन पिया दी और कुछ ना मंगदी मेरा भरा वतन पहचान दे जनाबे अब्दुल्ला बीमारी दे विचार पूछा ने की मैं पता पे छोड़न दे मेरी सैन ने जड़ी गल की थी जनाब नु बंद की शक्ल दे सुनाना चाहता मेरी सैन दिए सामान बनी दे मैं वे गाया विच वेड़े अपनी मां दे मेरे पेकियां दे दरवाजे मेरी सैना दी और कुछ ना मंग दीजे जनड दुआ दिया कुना अपने नाले नहीं तो जोली छड़ के मैं टुरवे सावो रख कोल अपने औलाद मेरी सैन दोयत बदल जनाबे अब्दुल्ला दे सामने जनाबे अब्दुल्ला रो क्या दिन मैंने सामने आज क्यों बने लिया तू अली दीदी आत नवान मैं जाफर तैयार दा पुत्र मेरा घर आज रही जड़ी शाह चंगी लगती है लेके टुरवन मेरी कोई रुकावट नहीं मेरी सैनो क्या दिन मैं कोंडे इजाजत आयो चाचे जाया अत्ता देर न कर लाला बाबा जी उरे जट ताई मेरे पेके गरदा थी बंद वैसे दरवाजा बीबी रो क्या दीजे हुसैन बने अता जैनब बिकवो जरा दिल विच गया अंदाजा ओ महामल लगसर मैंने वीरन देवा ओ मैंडा उठ सीना ले जनाला بسم اللہ الرحمن الرحیم
مجلس پاک دی قبولیت واسطے سر صاحبان مل کے صلوات تمام بیماراں دے شفایا بھی واسطے بھی سر صاحبان مل کے صلوات نعرہ تکبیر خالق دا نام بہت بلند ہے سر صاحبان مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یک زبان ہو کے دو بچیا کے حیدری آئی ارادہ علی اندھے کو سکندر بنا دیتا ہے بسم اللہ رہو سلامت رہو پھر آدم سارے صاحبان مل کے صلوات پڑھو ارادہ علی اندھے کو سکندر بنا دیتا ہے حسنین کا بابا ذرے کو سمندر بنا دیتا ہے میں نوکر لگواری پھر آدم ارادہ علی اندھے کو سکندر بنا دیتا ہے حسنین کا بابا ذرے کو سمندر بنا دیتا ہے علی کی گلی کا جو سگ بن جائے لوگو ابو تراب اسے زمانے کا کلندر بنا دیتا ہے مولا سلامت ہے جی بسم اللہ میں نوکر ارادہ علی اندھے کو سکندر بنا دیتا ہے جڑے اس میرے سامنے بیٹھے ہو میں دسنا چاہنا میرے مولا علی سرکار کتنی عزت کتنی عظمت کتنی شان دے مالے ارادہ علی اندھے کو سکندر بنا دیتا ہے حسنین کا بابا ذرے کو سمندر بنا دیتا ہے علی کی گلی کا جو سگ بن جائے لوگوں ابو تراب اسے زمانے کا کلندر بنا دیتا ہے مولا وسنے رکھے مولا سلامت رکھے ایک اور بھائی تھوڑی محبت رکھے شمس و قمر کے ساتھ ستارے حسین کے شمس و قمر کے سنگ ستارے حسین کے دارین بس رہی ہے سہارے حسین کے قسمت کا کھیل ہے مقدر کی بات ہے اور نے سمجھ لیے اشارے حسین کے سلامت اتنی عزت اتنی عظمت اتنی شان دے مالک علی بادشاہ اولاد جنگل اجرو لگی دین دی خاطر تسرو پیو ہر مجلس سے زیادہ رہنا عظیم عبادت ہی مظلوم دے گھر وچ رونا بھائی جان رو نہیں سکی صرف او نہیں رو سکی جدا حق دے بندے ہو سید میرے سامنے بیٹھے ہو میرا سوال ہے تیرے تے بلوالا لیا میرے زمانے جو بھیڑ بھی کھا جدا ہیک میرا اٹھا پہ ہوئے قاتل کو رون دے اجازت منگے علی دی دید نو میرا بغیر کفن تا محرم ہاتھ گردن دے نال بدیان تے لاشا دے وشکار کھلو کیا دی مسلمانو میں نے اجازت دے ہو میں لاشا تے دو مین کر انجے حق کی مظلوم دے گا میں چرمنا بڑے دکھی وین کر دی ہے میری سین پاس تیاترا کے رو رو کیا دی کتھے کتھے روما میرے رو لگا بچنے رو رو کیا دی کربلا روما شام روما سامرے روما پول بغداد دے پولاتے روما رو رو کیا دی نکھڑ گیا میں اجڑی دا انجی حق کی مظلوم دے گا میں چرمنا بھائی جان تیاری دا جملہ پڑھ دے پر میرا بھی دل چند ہے میں دو مہین تیاری کے سنا وکیل حسین تے زینب وکیل حسین تے زینب دا جدا ٹور کوفے نو پیا بہو دیر عباس بھڑے جیا دے رخسار چمیندہ ریا جا
ਜਦਾਂ ਪਿਓ ਤਾਂ ਪੁੱਤਰ ਥੀ ਉਹਨੇ ਗਏ ਆ ਭੈਣ ਦੇ ਖੇਮੇ ਗਿਆ ਗੱਲ ਲਾ ਕੇ ਭੈਣ ਰੁਕਈਆ ਤੂੰ ਬਹੁ ਚਿਰ ਤਾਈ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਜੇ ਹਾਕੀ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਣਾ ਸ਼ੀਆ ਸੁਨੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਗਈਆਂ ਤੁਰ ਪਈਆਂ ਅਲੀ ਪਾਤਸ਼ਾਹ ਦੀਆਂ ਧੀਆਂ ਮਦੀਨੇ ਰੋਂਦੀਆਂ ਹੋਈਆਂ ਟੁਰ ਪਈਆਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਧੀਆਂ ਮਦੀਨੇ 28 ਰਜਬ ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਇੱਕ ਨਬੀਨਾ ਹੀ ਕੰਨਾਂ ਤੋਂ ਡੋਰਾਈ ਬੱਦਲ ਗੱਜਿਆ ਬਦਲੀ ਦੀ ਕੜਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਸੁਣੀਂਦੀ 28 ਰਜਬ ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਇਹ ਵੀ ਪੁੱਛਦਾ ਹੀ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਕੌਣ ਹੈ ਤੇ ਲੋਕ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਹਨ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਤਨ ਛੋੜਦੀਆਂ ਪਈਆਂ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਈ 28 ਰਜਬ ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਮਦੀਨੇ ਤੁਰੇ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਮੇਰੇ ਆਕਾ ਸ਼ਬੀਰ ਮੱਕੇ ਪਹੁੰਚੇ ਤਕਰੀਬਨ 4 ਜਾਂ 5 ਮਹੀਨੇ ਇਸ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਬੈਠੇ ਰਹੇ ਹੱਜ ਆਵੇ ਅਸਾਂ ਹੱਜ ਪੜ ਸਕ ਨਿਗਾਹ ਇਮਾਮਤ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਦਿੱਤੀ ਹੈ ਬਾਸ ਜਲਦੀ ਕਰੋ ਬਦ ਆਰਾਮ ਤੋੜ ਦਿਓ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਰੋ ਕੇ ਫਿਰ ਮੈਂ ਦਿਨ ਜਮਨਾ ਬੇ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਹੱਜ ਨਹੀਂ ਪੜਨਾ ਸੈਦ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਅੱਬਾਸ ਮੈਂ ਇਮਾਮ ਮੈਂ ਨਿਗਾਹ ਇਮਾਮਤ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਦਿੱਤੀ 450 ਬੰਦਾ ਮੇਰੇ ਕਤਲ ਆਸ ਮੱਕੇ ਪਹੁੰਚ ਗਏ ਉਹ ਵੇਲੇ ਰੋਨਣ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਤ ਦੱਸੋ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ 450 ਬੰਦਾ ਉਹ ਵੇਲੇ ਰੋਨਣ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤਲਵਾਰ ਮਿੰਨਦੇ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਦਾ ਚੱਕਰ ਲਾਵਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਨਸਾਂ ਦੀ ਤੂੰ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਬੈਤ ਕੋਈ ਨਾ ਬਸ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਮੈਨੂੰ ਸਿਰਫ ਇੱਕ ਵਾਰੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੇਰਾ ਆਦਿ ਕਸ਼ਨ ਨਹੀਂ ਚੁੰਮ ਕੇ ਤੇਰੇ ਕੇ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਬਾਸ ਤੂੰ ਜਲਾ ਦੀ ਸਫ਼ਰ ਕਰੋ ਨਾ ਮੇਰੀ ਮੰਜ਼ਲ ਮੱਕਾ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਹੈ ਛੋੜ ਦਿੱਤਾ ਸਾਰਾ ਮਜ਼ਮੂਨ ਭਾਈ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ ਭਾਈ ਜਾਨ ਉੱਥੋਂ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਤੁਸਾਂ ਵਾਪਸ ਮਦੀਨੇ ਚਲੇ ਜਾਓ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਤੁਸਾਂ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲਓ ਤੇ ਕੂਫੇ ਟੁਰ ਜਾਓ ਜੇ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਖੇਮੇ 'ਚ ਟੁਰੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਕੋ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਲਾਲ ਦੇਰ ਕਿਉਂ ਕੀਤੀ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਨੇ ਅੱਜ ਵੱਖਰੇ ਰੰਗ ਵਿੱਚ ਬਾਬਾ ਸਾਈਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਛੋਟੀ ਔਲਾਦ ਵਿਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ ਅੱਜ ਵੱਖਰੇ ਰੰਗ ਵਿੱਚ ਬਾਬਾ ਸਾਈਂ ਅੰਮਾ ਪਿਆਰ ਕਰਦੀ ਰਹੀ ਹੈ ਨਾ ਸਾਂਝ ਸੁੱਕਦੀ ਸਾਡੇ ਵਾਲਾਂ ਵਿੱਚ ਜਦਾਂ ਕੰਘੀਆਂ ਦਿੰਦੀ ਰਹੀ ਹੈ ਕਈ ਵਾਰ ਪਵਾ ਕੇ ਝੋਨੇ ਆਪਣੀ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਕਈ ਵਾਰ ਪਵਾ ਕੇ ਝੋਨੇ ਆਪਣੀ ਕਈ ਵਾਰ ਲਹਿੰਦੀ ਰਹੀ ਹੈ ਇੰਜ ਪਟਨ ਖੁਲੀਂਦੇ ਨੇ ਝੋਨੇ ਦੇ ਸਾਕੂ ਵਲ ਵਲ ਸਮਝਦੀ ਰਹੀ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਲੱਖ ਵਾਰੀ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਕੇ ਇੱਕ ਹੋਰ ਵੈਣ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਅੱਪਾਸ ਦੀ ਬੇੜ ਤੇ 6 ਬੱਚੇ ਅੱਪਾਸ ਦੀ ਚਾਰ ਬਿਰਾ ਕੁਰਬਾਨ ਦੋ ਧੀਆਂ ਕੁਰਬਾਨ ਮੁਸਲਮ ਜੈਸਾ ਕਰਦਾ ਵਾਰਸ ਕੁਰਬਾਨ ਹਰ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਕੀਮਤੀ ਸਰ ਦੀ ਚਾਦਰ ਕੁਰਬਾਨ ਮੇਰੀ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦੋ ਪੁੱਤਰ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦ ਦੋ ਕੂਫੇ ਦੇ ਸ਼ਹੀਦ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਲੱਭਦੇ ਦੀ ਅਲੀ ਦੀ ਲਾਹੌਰ ਤੱਕ ਆਈਏ ਨਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਲੱਭੀਆਂ ਨਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਬਾਬਾ ਮਾਰਿਆ ਗਿਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਕਹਿ ਵੱਡੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਉਮਰ 7 ਸਾਲ ਛੋਟੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦਾ ਨਾਮ ਇਬਰਾਹੀਮ ਉਮਰ 5 ਸਾਲ ਜਿਸ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਕੈਦ ਕੀਤਾ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਕਈ ਕੋਠੜੀ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਦੋਵਾਂ ਬੇਰਾਵਾਂ ਨਾਲ ਇਕੱਠਿਆਂ ਕੈਦ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਵੱਡਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਦੀਵਾਰ ਤੇ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਇਬਰਾਹੀਮ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਦੀ ਵੀਰ ਮੇਰੇ ਤਪ ਦਾ ਜ਼ੋਰ ਹੈ ਤ੍ਰਿਹ ਡਾਢੀ ਲੱਗੀ ਕੋਈ ਵਾਸ ਲੱਗਦਾ ਹੀ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਸਾਰਾ ਦਿਨ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਰਿਹਾ ਨਹੀਂ ਮਿਲ ਸਕਿਆ ਪਾਣੀ ਰਾਤ ਨੂੰ ਮਸ਼ਕੂਰ ਘਰ ਹੈ
بستر تے ستا ہے اس دی بیوی نے خواب ہے جے اشارہ تڑپ کے اٹھی ہے مشکور دا موڈا علاقے دی کوئی زندان وچ بچے قید کیتے نہیں آدا بالکل کیتے انہاں نے کوئی کھانا پانی دتے آدا نہیں دتا عید آئی میں بھول گیا مومنا وال چا کھولے ماتم کر کے رو رو کے پیا دی مشکور اسا اجڑ گئے او عام بچے نے رکیا دے لال نے مسلم دی جوڑی ہے عباس تے بنے مینوں ہونے ہونے دکھے پاسے والی سہ کھا پہ چاہ کے آخیا ریا نہ کرو تھوڑا پانی تے پیوا توڑ پیا زندان دا دروازہ کھولیا شہزادے کو کیتا سزا شہزادے زندان چوں نکلے موت ہرس دے کھڑ لے اس دی بیوی مومنہ روایت تہاڈے بچیاں دی یاد ہے خاطرات دا ویلا ہے ہرس ہر ہے اٹھھی ہے کھانا یا پانی ادا کی سشاہ دی لوڑ نہیں مسلم دے شہزادے نہیں کھو سارا دن تلاش کرن دا تھک گیا میں کو بستر دے میں بستر تے دے دیا یا کمرے بچیاں دے رون دی گلاں بیوی پوچھدا ساڈے گھر بال کہندے آدھی ہمسایا دیو سن آدھے آواز ساڈے گھروں آندا پیا بھائی جان اٹھیا دوڑیا چاپی نہیں ملی پتھر دے نال تالا کرن دے اندھیرا کمرہ ہی اس نیچے ساتھ مارنے شروع کیتے اس دا سجا ہاتھ وڈے شہزادے دی زلف پھسیا کھپا ابراہیم دے والا چایا اس دا قد لمبائی قد سیدھا کیتا ہے شہزادیاں دی تلیاں زمین تو پٹی ہے سیڑھیاں لاندا پہلی لتھا دوئی لتھا تری لان لگا اس ہاتھ چھوڑ دتے رکیا دی جوڑی منہ میں بار مٹی تے جھڑ پئی ہے تے وڈا شہزادا پہچانی چات رکھیا دے مومنا کو کپڑے تے دے میری پہچانی پھٹ گئی ہے بھلا نے ماں حسین دی راضی ہوندے بس آخری بہن بھائی نمبر دیندا پیا پر تے دعا شیا سنیا ساری رات رکیا دے شہزادے ستونا دے نال پدر آرام زادہ ظلم کریں دارے تماچے مار دارے صبح یہ فرات دی کتی تلے دا جلدی کرو چولے لاؤ وڈے شدہ دے لاہر یتے چھوٹے لان دا وال نہیں آن دا قریب آکے جھنک دے کے پیادہ جلدی کر چولا لا چھوٹا کیویلے قاتل الویندا کیویلے بھرا الویندا کیویلے مامے پاس دھرا ویندا ہن دوڑیا وڈا تے چھوٹے دے گالے چ پائیں چ پائیں زندگی دا آخری پوسا دتا تے رو رو کے پیادہ پڑ انا للا ہن لا جا چولا میں نوکر پڑ انا للا ہن لا جا چولا تیرا ویکھ نہیں سجنا دا نہیں ماں اپنی کو مل سکتے نہیں ماما مدد کو آندا تے چھوٹا رو رو کے پیادا میں تھگڑ نہیں خود دی اے جھڑکاں دیندا تے توڑا تو جا دس منڈا چن ویرن اے چولا کیویں کربلا یا والی قرآن یا امام رضا علیہ السلام رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی رب زدنی علما رب زدنی علما سب تو پہلے تو ہے چودہ عظیم خالق فرد آیا عبادت شکر خرچ خرجات مندر نیان ذاکری نپڑیا میں حکیم دی نظری شہید کے پاس کاری ماں ریاکاری تو بچا کے آزاداری شمار فرمائے میرے اولاد ان سب کا سین رکاب بھی جنہی جھولی دا مالک اللہ دے نرینہ بیرز گن مولا رضا بادشاہ دی نلین رضا مالک رسی مسیح گھر مومنین مومنات مالک اللہ اپنے گھر سونی دعا کر رہے ہیں سونی دعا مولا رضا کرمیاں مہمان میاں مولا رضا وار میاں
ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਦੁਆ ਕਰ ਰਿਹਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਜਿੰਨਾ ਤੱਕ ਹਰ ਅਜ਼ਦਾਰ ਨੂੰ ਮੌਤ ਨਾ ਦੇਵੇ ਜਿੰਨਾ ਤੱਕ ਭੇਣ ਬਿਰਾ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਨਸੀਬ ਨਾ ਹੋਵੇ ਲੱਖਾਂ ਦੀ ਇੱਕ ਦੁਆ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਵਾਰਿਸ ਜ਼ਮਾਨਾ ਹੋ ਕੇ ਤੇ ਦਰਾਮ ਬਖਸ਼ਿਤ ਅੱਲਾ ਵਾਰੀ ਬਸ ਕਾਇਮ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਮਾਲਿਕ ਚੱਲ ਸਾਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਵਾਸਤੇ ਬਾਜਮਾ ਫਿਲਾਵਤ ਕਰੋ ਫਿਰ ਵੀ ਮੋਤਰ ਕਰੋ ਜ਼ਬਾਨਨ ਸਲਵਾਤ ਪੜੋ ਕਿ ਮੈਂ ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਪੂਰੀ ਵਿਛਾਉਣੀ ਬਤੂ ਦੇ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਸੁਣਨ ਵਾਲਾ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮਾਲਕ ਨਗਰੀਆਂ ਉਹ ਵੇੜੇ ਆਬਾਦ ਰੱਖੇ ਕਰਬਲਾ ਦੀ ਕੁੜੀ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਦੇਰ ਨਾ ਕਰ ਮਜਲਿਸ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਆ ਕਿਉਂ ਸ਼ਾਇਦ ਇੱਕ ਦੂਜੇ ਜ਼ਹਰਾ ਕੀ ਦੁਆ ਮਿਲ ਜਾਏ ਇਬਤਦਾਈ ਮਜਲਿਸ ਇਹ ਆਮ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਇਹ ਆਮ ਜਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਮਲੈਕਾ ਆਉਂਦੇ ਨੇ ਗੌਸ ਕੁਤਬ ਅਬਦਾਲ ਕਲੰਦਰ ਆਉਂਦੇ ਨੇ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਦੇਰ ਨਾ ਕਰ ਮਜਲਿਸ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਆ ਕਿਉਂ ਸ਼ਾਇਦ ਇੱਕ ਦੂਜੇ ਜ਼ਹਰਾ ਕੀ ਦੁਆ ਮਿਲ ਜਾਏ ਜ਼ਹਰਾ ਕਹਤੇ ਹੀ ਤੋ ਸਾਹਿਬ ਰਸਮਤ ਕੋ ਹੈ ਜਿਸ ਕੀ ਚਾਦਰ ਸੇ ਨਬੀਓਂ ਕੋ ਸ਼ਿਫਾ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਮੈਂ ਰਊਫ ਹੁਸੈਨ ਕਿਸ ਅਕੀਦੇ ਦਾ ਮਾਲਕ ਹਾਂ ਅੱਜ ਕਰ ਰਿਹਾ ਬੇਬਹਾ ਮੈਂ ਕੁਰਿਸਕ ਮਿਲਦੇ ਅਲੀ ਵਲੀ ਦੇ ਕਦਮ ਦੇ ਥੱਲੇ ਉਹ ਜ਼ਬਾਨ ਚੰਗੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਿਹੜੀ ਚੌਕ ਚ ਬੋਲੇ ਗਲੀਆਂ ਤੇ ਬੋਲੇ ਦੁਕਾਨਾਂ ਤੇ ਬੋਲੇ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਨਸੀਬ ਲਿਖੀ ਕੁਰਸੀ ਲਹੋ ਕਲਮ ਦੇ ਥੱਲੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਨਹੀਂ ਚੈਨ ਆਂਦਾ ਮੈਕੂ ਬਾਗੇ ਇਰਮ ਦੇ ਥੱਲੇ ਇਹ ਕੋਠੀਆਂ ਮੰਗਲੇ ਨਿਭਾਂਦੇ ਮੈਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲਦਾ ਹੈ ਕਲਮ ਦੇ ਥੱਲੇ ਸੋਹਣੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੀਅਤ ਨਾਲ ਸੰਸ਼ੋਧਨ ਤੇ ਕਸਰਤ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਭੇਜਦਾ ਨਾ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦੇ ਰਿਸਕ ਵਿੱਚ ਕਮੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਨਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿ ਮਿਲ ਕੇ ਜ਼ਰੂਰ ਪੜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਆਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਮਿਨ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ بسم الله الرحمن الرحيم صلوا ਸੰਗਾ
کھڑ گیا بھی ایک قدم دور نلکا اتو مشک بھرے چوراہ تے کھلو تے پانی تے مامنے شروع کر بابا جی تھوڑے کول دوال ہے ساں پانی نہیں بندیاں دیوے تے نہ کے منہ دوں گے بھائی وقت غلطی نہ ہو ونجے پانی بھی دیوے نجا کے چہرے تو بھی دیکھے جس ٹائم چالی دن پورا ہوئے ہیں نا تے نلکے دے کول نلکے جو مشک بھریس چوراہ تے آ کھلوتے اس سے نلکے دے کول ایک ہستی ہے جڑی کھڑ کے آدھی ہے او اللہ دا بندہ پانی پہ ویندے تھکو جائی چالی دن دا ساڈے آل ذہن سوچے بے نلکے دے کول کھلو کے پانی میرے تو مندا پیا ہے اس ٹائم فقط فوراً نہیں ذہن چ گل آئی اس بادشاہ امام ضمانت نہیں مشک سکتی اس قدمہ دے جان پہ یاد ہے بادشاہ میں تو ہن وقت غلطی نہ ہو ونجے اس ٹائم امام نے شفقت دا ہاتھ پھیرے پیشانی چومی ہے فرمایا میں کو سنیاں میں تیرا بارہواں بادشاہ ہادی مادی آخر زمان نوکری شروع کریے جی جڑا بندہ چاہتا ہے ہوں وقت امام آ ونجے یا سیدہ یا فاطمۃ الزہرا ادرکنی فی سبیل اللہ نوکریاں ساڈے پرسیں شال علی دی دھی حسین دی اماں ساڈے پرسے ساڈی عبادت شمار فرماوے سیدہ اجازت ہے مدتا سکھ دی وطن تے رہ گئی حسین دی بیمار تھی سیدہ تیری دادی نو مکان ڈیون لگا اک جانے حسین دی تھکی ہوئی ماں جانے یا سیدہ یا فاطمہ زہرا حضرت نے فی سبیل اللہ جدن وی دعا منگے سو اللہ کول رزق وی منگا کرو اللہ کول اولاد وی منگی کرو اللہ کول اولاد دے رزق وی منگے کرو ایک دعا ضرور منگائے مظلوم دا مسافر جا کرا حسین دا دوارا دعا منگی کرو شالا بار وایا وے او جنرے لاوے جڑے اٹھاوی رجب نو وطن تو مار کے بہن تے بھرا چپ کر کے ٹو گئے صدقے بھائی ہائے کر چھوڑا ہے رون تھوڑے بس چ نہ ہوئے تا ہائے تا بس چ نہ پاک بی بی راضی ہونے دعا منگی کرو بار آیا وے انہاں ظالما تو پچھے دسی ظالمو دستا مڑی دادی دا قصور کے آئی ایک ترے گھنٹے کھلوتی رہیے بھائی نو گھنٹے کھلوتی رہی صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی دیا لی دی راضی ہونے دعا کرے درانا دعا کیتی کرو کہ خاندان دا وڈا بندہ روے نہیں جے وڈا بندہ رو پوے نو ویکھ پردہ دار وی رو پوندے بچے وی رو پوندے
مدینے دشار حسین بادشاہ رنین کہڈ ٹھے بہن ٹھے جائیے جو جے در پانی آندا ہے بیوی آندی اللہ نہ کرے مڈا ویر روندا کیوں ہے سیدہ دے رو نہیں تو کیا کراں جند نا فرشت چ کوئی نہیں جے آوڑا کوئی نہیں او پہلے مامل سوار ہوئی بیٹھی ہے جڑے اکبر دے ماتمی بیٹھے ہو بھائی سر چوائے بی بی آدی اے اداس نہ ہو پریشان نہ ہو میں اکبر ٹرین دی ہاں اکبر دے وڈے دی بہن اکبر لہے سیا ہائے گھر چھوڑی اکبر دے پالن والی ماں سٹے اکبر بچڑا قریبا اکبراں دے اماں حکم کر میرے جگر دی ضرورت اے آئے تے تیرے واسطے چنا یار میری سین فرمایا جگر دی ضرورت نہیں جڑی ماں بالے سوار ہوئی بیٹھی ہے او تنے وڈے دی بہن جڑے بہن والے بھرا بیٹھے ہو یا سر چوائے جڑے ہلکے دے ماتمی ہو شہزادے علی اکبر اے نیا کا میری بہن لے آئی میں ماں بل دے نال کھڑک رونا شروع کیتا ہے میں دعا کریں نہ شالا کوئی بہن بھران روندا نہ ویکھے عجیب جیہا رشتہ بہن تے بھرا دا اللہ بنایا اکبر روندا پیے بہن ڈٹا اے درو کیا دی شالا کدا نہ روے تو نہ رو میں لادی پیاں ہائے کر چھوڑی یار تو کڈان روے محلا دی پیاں او میں آج ماں بل تو نہیں او تنی چھڑی ہوئی جاج تو لا دی پیاں ہائے کر چھوڑا ہے یار ہائے کر چھوڑا ہے اکبر دے صدقے ہائے کر چھوڑا ہے اکبر دی وچھڑی بہن دا واسطے ہائے کر چھوڑا ہے بی بی آدی ہے رو نہیں میں تنی چھڑی ہوئی جاج تو لا دی پیاں ہائے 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 آ گیا میں پاک بی بی تو ہمت پندا میں ماتمی ہاں آزادار ہاں شالا پاک بی بی مینوں ہمت دے میں پڑھ لوں گا اس بی بی دا پہلا قدم بھائی جان بہر آیا ہے جڑی سکے بابے نال کھڑا نہیں بولی علی حسین دا پہلا قدم زمین تے آئے زمین علی ہے اسمان اللہ ہے دوجا قدم آئے محمد نبی دا روزہ علی آئے تریا قدم آئے میری سین دے مان پاسے علی دار تو بھول گئے چوتھا قدم علی دی چاہے ہاشمیا منہ تے ماتم کیتا ہے ممبر حسین دی قسم حسین ڈٹھے تا جھڑ پئے حسین بادشاہ دی کیڑی حالت ہے گھن ٹیک شبیر کچاوے دی تینڈ ٹھائیں بین کو باہر آندا سیدہ دے گال میرے قتل تین موک ویندی تینڈا قدم نہ باہر صدقے بھائی صدقے بھائی صدقے دھیاں لی دیاں راضیوں نے دھیاں لی دیاں راضیوں جن میں نو کر اللہ خبریا تھا گال میرے قتل دے مکھوے دی تینڈا قدم نہ باہر جڑے سید بیٹھے ہو دیندے ہو یاد اگلی سطر پڑھا گال میرے قتل دے مکھوے دی تینڈا قدم نہ باہر یا سیدہ یا سیدہ سیدہ دے تو آدیا ہے او کشا سوڑیاں گلیاں وچ تینو ٹران داڑا صدقے بھائی صدقے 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 دھیاں لی دیا راج دھیاں لی دیا راج جی بسم اللہ کرا ہن میں وقت پندا علی دی دھی تو تھوڑے واسطے خرائت ہنجواں دی پندا علی دی دھی معاملے دے قریب آئی اکبر گا ودیے اما میں سوار کراواں
میری سین فرمایا نہیں نانے دی شکل لب چڑھائی تو سوار غازی گمد ہے اکل مار کے آدے مشہزہ دی نوکر سوار کراوی بین میں او کرنے جس تے علی دی دھی دی مور نہیں کی میری سین فرمایا نہیں بابے دی شکل لب بھی تو سوار نہ قاسمی سوار نہ کرا مولا حسین بادشاہ فرمائے اما دی جائی اکبر سوار نہ کراوے قاسم سوار نہ کراوے غازی سوار نہ کراوے وطن وطن تو کون سوار کراوے بی بی رونی تے رو کے آدی آج او میں کوں سوار کراوے تے جڑا کوڑ دی سنگات نباوے آج وطن دونو سوار کراوے والے شام دے با آیو گولی شام آیو گولی شام بی بی آدی بازار دورت دیر صرف ایک یا کیوں پاک عربی فرمان اپنی مسلم اپنی امی فلن زینت دوں میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر نہ کیوں علی دا ذکر میں محمد دا ذکر میں محمد دا ذکر اللہ دا ذکر اللہ دا ذکر این عبادت ایک قصیدہ تے دو وین طالب دعا قصیدہ سخی امام حسین بادشاہ کرینے کربلا دا نواب کربلا دا نواب جنت دا آؤ میرے پیارے بھائی میرے تو بہترین مداح موجود ہیں وہ میرے تو بعد پڑھ سن میں پڑھا میرے تو بعد بھی میرے بھائی میں ہی پڑھنا سونی زاکری وزا میں چھ سونا نام ملک ساجد رکن جنت چین حقیقت واللہ بہت سائن جنت میرے دادا استاد جی جی بسم اللہ حسین دی کریمی ویکھو نا یہ ذات کاد نہیں ویتے یہ فقط نیت ویتے سونے ذاکر میرے دادا استاد سید ناصر حسین شاہ منگوال علی مورخ آل محمد ضرور ہے جڑے مسلیاں تے لے گئے ہیں وہ جنت کی ہیں انہاں ساڈے تے ذاتاں جنت بننی ہے اللہ یہ بھی گل ہے نا او بسا جہاں نہیں ہے سارا حسین کے صدقے پاک علی حسین تھوڑے بڑے رنگ لاوے تو میں بیٹھے ہاں تو حسین دے صدقے بیٹھے ہاں اج سا لیں پیا ہاتھ اتا کریں پیا حسین دے صدقے ہر بندے دا رزق حسین دا صدقہ ہے جن مالک زبان عطا کی تھی بولن واسطے
وقت لاوی پاک بی بی کڈے وقت لاوی مل گئی اونے بھائی مل گئے حیدری شکریہ اے پاک بی بی دے ترس ہے حل نہ لگ سکے جس پہ وہ ڈالی بنا دیا حل نہ لگ سکے جس پہ وہ ڈالی بنا دی کافر بھی رکھتے نہیں بچوں کا نام یزید حسین نے یزید کو گالی بنا دیا بس شبی بناؤ حیدری پھر نعرہ حیدری تریجا نعرہ حیدری پید عدد بھڑا ہوندا چوتھا نعرہ حیدری پائی پوری گلی بھی نعرہ حیدری جنت بنا دیتی ہے خدا کے دین کی بتا ہے حسین کے زندہ سلامت حلالی موالی اندے ہاں ٹھڑ جان خدا کے دین کی بقا ہے سارے تلاوت کرنے خدا کے دین کی بقا ہے خدا کے دین کی بقا ہے خدا کے دین کی بقا ہے کہا دور سے جناب مولا رازی نے کیا تم میری ذات سے بچا ہے حسین سے بچا ہے حسین کے حیدری ارادہ میرا کوئی نہ اگلا شعر پڑھن تے یہی کچھ شعر اس تو بعد ایک لائن دکھا دے غاصب نہ ہو جانا بھائی انہیں بھی نوکریاں بڑیاں دے رہی ہیں اساں بھی ڈپٹیاں نوکریاں دے رہی ہیں ہاں احساس ہی کی دلہ کریے تو تاں ہی کام ستر ہزار ملکہ ارا چھوڑ کے ترے شبانو فرشتے آئے کلے نہیں نال عرشی مریض لے کے آئے بادشاہ محمد مصطفیٰ فرمائے صرف حکیم دے جھولے نال مس کر دعا کرے سا بڑے ذاکر دے بسم اللہ قبلہ ساڑے بہت ہی قابل احترام ساڑے پیمہ دی جا بجا قبلہ آگا مظہر علی شیرازی صاحب بیٹے ترے شبانو مریض ٹر گیا اگے نالو تیز پروازی جبرائیل سامنے کھڑو گئے میں کھلوتا ستر ہزار ملائکہ ان بیٹھے جو تسا بیٹھے مسکرا کے صدیقہ تے اعلان کر کے آ دے وہ چھ ہزار برس بعد آج فوت سبھی ہمارے ساتھ Yeah.
कई मां पुत्रा को दुनिया ते नहीं जींदे कफन पवेदी हे पहली मां जड़ी कफन पवा के रही ता तोले हना के सदके भाई सदके बड़ी मंजूर मजला से जी बड़ी मंजूर मजला से बानी दा खलूस बिस्मिल्लाह कर बाबा बिस्मिल्लाह कर कई मां पुत्रा को ओ दुनिया ते नहीं जींदिया कफन पवेंदी हे पहली मां जड़ी कफन पवा के रही तात हाय का छोड़ा यार हाय का छोड़ा जी बिस्मिल्लाह कर जी बिस्मिल्लाह ते पर इन्ना लिल्ला वो पुत्रा को रहिए सबक बांधने दी बीबिया थी अखबार तो पहले को समझ आए रहिए वाल वाले पूरी कैनात जितने मोमिन बीमार ने सदका सरकार सजाद इमाम की बीमारी का तंदुरुस्ती अपने बुलंद दरबार के मंजूर मकबूल इतना वसी रिज़क दे जिवे अदादारी करावन दा हक है हर अदादार उवें अदादारी करा सके मेरी अपनी तबीयत महसूस हो रही है काफी नसाद है बड़ा दूर का सफर करके मेरा आसरा लाहौर आई मेरे भाई ने हुक्म किया मुर्शदा हुक्म किया मैं हाजिर हो गया जनाब के कोल लेकिन हाजरी मैं नहीं वा मैं जिन्हें हाथ ला के टुर जाने हाजरी मैं मुकम्मल थोड़े टाइम ही ज्यादा पढ़ना चाहता हूँ मुर्शदा मजलिस हुसैन इब्न अली मजलिस कौन आते ये जगह कैसी है जिथे मजलिस होंगी है उत्थे आने वाले लोग कैसे उन्होंने दावत कौन देंगे आम महफल नहीं आम बदम नहीं बिस्मिल्लाह सदा तो मुन्नी नजर आ बिस्मिल्लाह जी चाचा जी आम महफल नहीं आम बदम नहीं मजलिस हुसैन इब्न अली है क्या मजलिस तो एक रात पहला सरकार इमाम जैनुल आबदीन हर मोमन के बूहे ते जांदे ने मोमन का मैं मकाम दसूँगा अदादार जितनी तुर आयो तुहाडा मकाम क्या है सरकार हर मोमन के दरबार ते जाके दस्तक देंदे ने फरमांदन मोमन कल फुला मुकाम ते मेरे बाबे हुसैन दी अज़ादारी है मोमन तू जरूर आवे जनाबे मीर अनीस और मिर्जा तपीर दो शायर हुए लखनऊ दे मीर अनीस लिखते हैं जो मजलस से कौन आते हैं केड़ियां वो हस्तियां इन मजलस है क्या ये मकाम कैसे है जिथे असी आ पाते हैं जनाबे मीर अनीस लिखते हैं ये बज़्म है वो बज़्म जहां आती है जहरा शबीर दे जख्मा दा मरम बनदे ये बज़्म है वो बज़्म जहां आती है जहरा ये अश्क वो मोती हैं जो ले जाती हैं जहरा
اور جب مومنوں میں آہب کا پاتی ہے زہرا تو شبیر سے رو کر یہ فرماتی ہے زہرا کب ان کے حقوق مجھ سے ادا ہوتے ہیں بیٹا قربان میں ان سے جو تجھے روتے ہیں بیٹا سبحان اللہ سبحان اللہ سر کے مجلس حسین ابن علی وچ پاک مخدومہ حسین پردے دے وچ کھڑے ہو جاندے جدن مومنہ دا گریا بتے مصائب وچ پاک مخدومہ حسین دعا دے ہاتھ بلند کر دین اگر اج آزاداری ہے جتنی سزا دی نسل ہے پاک مخدومہ حسین دی دعا ہے پاک مخدومہ حسین پردے دے وچ کھڑے ہو جاندے تے دعا کر دین بستی میرے شینیوں کی رہے خلق میں آباد سبحان اللہ سبحان اللہ بستی میرے شینیوں کی رہے خلق میں آباد اللہ رکھے سلامت ان لوگوں کی اولاد کیوں دنیا میں یہ رو کر ہمیں یاد کریں گے ہم قبر میں ان لوگوں کی امداد کریں گے پھر بھی زبان معطر کرو نال صلوات اللہم مالک تو نے سر کے ہزارہ سال جیو اجازت ہے جی باقاعدہ ڈیوٹی شروع کی جائے صداقت مومنین ادادار چاچو اللہ حکم میں حاضر ہو گیا ربائی میں جناب نے سنا ہوں پہلی آج چاچا جی کہہ رہے ربائی جڑی میں جناب کے ذہن تک پہنچاؤں گا اجازت ہے سر بھی ربائی سنا ہوں تھوڑے ملاج میں تھوڑا فریش کرا دو پیو پتر ڈکیتی سے ٹر پہ توجہ کرے جی دادا دو پیو پتر ڈکیتی سے ٹر پہ پیو پتر دا موٹا علاقے نو پتر کہتا جی ابا جی آدھا وہ جی دا دیوا پہ بڑھ دیں گا میں بڑی باری لٹی آئی سر چاہے حلال مر چاچا جی آدھا ابا جی واپس آ جاؤ میں نہیں تھوڑے نہ جانا آدھا پترا خیر تھی آئی ہے بزنس تو ہی سنبھالنا ہے کہ آدھا کی ہو جا بزنس آدھا پترا لٹوں لٹوں چورا سا چوری سارے تیرے ہی کام ہے کہ آدھا ابا جی نہیں جانا پیو آدھا کیوں نہیں جانا آدھا ابا اس چکی آدھا تو بڑی باری لٹی ہے وقت بھی یہ نہ دا دیوا بڑھ دا ساڈا اج تائیں نہیں پڑیا توجہ بھائی جان اج بچ کے جا تو نہیں سنگدا ہے آجڑی سوٹا چایا ربائی کئی بندے دے دین تک پہنچ گئی ہے میرے لفظ یاد رکھنے آج بچ کے جاتوں سارے بولو آج بچ کے جاتوں پھر بولو آج بچ کے جاتوں کوفے دا بازار ہے بلکہ تھوڑا ہور پیچھے آ جاواں فجر دا ویلا امیر المومنین مسجد چوں باہر آئے امیر المومنین مسجد چ باہر ہے کدی اوتے اشارہ کدی تھلے اشارہ کدی اگے کدی پیچھے کدی سجے کدی کھبے ایک بندہ سر تے ٹوپی چلدا چلدا لجپال دے سامنے آیا کہندا یا علی کی پہ کردے ہو لجپال مسکرا کے فرمایا میں کائنات دا رزق تقسیم کر رہا ہوں سبحان اللہ سبحان اللہ تھوڑا بول گیا بھائی میں کائنات دا رزق تقسیم کر رہا ہوں بندہ پیچھے ہٹ کے یا علی اے تسی سید اے رزق تقسیم کر لیندے ہو لجپال فرمایا اس نے حکم لائے ہے سپر پاور وہ دے حکم دے نال اندھا اچھا یا علی اگر جب تسی تقسیم کر دے تو میں نوں دسو میں کی کھانے لجپال فرمایا تو کھیر کھانی ہے زندگی بھائی زندگی بلنگا ہو تو جو میں پاس آکے حضارت سازی ہو اندھا یا علی میں کی کھانے لجپال فرمایا تو کھیر اندھا نہ کھانا لجپال دے چیرے سے جلال ہے فرمایا تو کھیر نہ کھانے میں علی ہی نہیں صدقے جاوا تھوڑا تھوڑا مزاج بنا ہائے علی تو کھیر نہ کھاوے میں علی ہی نہیں بندہ بڑا ضدی ائی چلدا چلدا اپنے گھر چ آیا دروازے تے دستک دی چیز ہو جا سامنے آئی ویکھ کے اندر کرما یہ کی پکائے وہ سکھیا کھیر اندا خیر تے ہے وہ سکھیا گھروں چنگا بلا گیا میں کیوں پسند نہیں آ رہی کھیر ہاں نہیں نہیں میں کھیر نہیں کھانی ہاں یہ دما تو نہیں کر آیا توجہ بھائی بولنا تو سے ہاں نہیں نہیں ہاں یہ کیوں نہیں کھانا کھیر ہاں
ਆਂਦਾ ਮੇਰੀ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਸਿੱਧੇ ਇਹ ਜੀ ਰੋਜ਼ਾ ਪਿੱਛੇ ਹਟ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਮਰਨੀ ਪਿਓ ਦੇ ਬੱਚੇ ਮੈਂ ਇੰਜ ਤੇਰੇ ਨਾਲ ਮਵੀ ਗਈ ਹਾਂ ਮੈਨੂੰ ਤੇ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਿਆ ਤੇਰਾ ਪਿਓ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬੋਲ ਸਭਾਈ ਸਾਰੇ ਬੋਲ ਤੋ ਯਾਰ ਆਂਦਾ ਇਹ ਕੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆ ਉਸ ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਅਲੀ ਨਾਲ ਪੂਜ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਹਲਾਲ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਆਂਦਾ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਛੱਡ ਦੇ ਮੈਂ ਖੀਰ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਆਂਦਾ ਤੂੰ ਮੇਰੀ ਮਹਕੂਮੇ ਹੈ ਮੈਂ ਤੇਰਾ ਹਾਕਮ ਹਾਂ ਹੁਕਮ ਮੰਨਣਾ ਤੇਰੇ ਤੇ ਫਰਜ਼ ਦੇ ਵਾਜਬ ਹੈ ਆ ਗੁਆਢੀਆਂ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕਰੇ ਦੇ ਕਿ ਪੱਕੇ ਹੈ ਤਵਜੋ ਇਹਨਾਂ ਗੁਆਢੀਆਂ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕਰੇ ਦੇ ਕਿ ਪੱਕੇ ਹੈ ਇੱਥੇ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟੀ ਦਰਬਾਰ 'ਚ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਔਰਤ ਬਾਹਰ ਆਈ ਵੇਖਿਆ ਨੇ ਕੀ ਪੱਕੇ ਹੈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਖੀਰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅਲੀ ਫਰਮਾਵੇ ਤਾਂ ਕਿਉਂ ਨਾ ਹੋ ਜਾਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਅੱਛਾ ਜੀ ਅਗਲੇ ਦਰਬਾਰ 'ਚ ਆਈ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਹੋਰ ਔਰਤ ਬਾਹਰ ਆਈ ਵੇਖਿਆ ਨੇ ਚਾਚੀ ਕੀ ਪਕਾਇਆ ਨੇ ਉਸ ਆਖਿਆ ਪੁੱਤਰਾ ਖੀਰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਹੀ ਬਾਤ ਤਵਜੋ ਮੁਰਸ਼ਿਦ ਅਗਲੇ ਦਰਬਾਰ 'ਚ ਆਈ ਬਸ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਕਿਆ ਪੱਕਾ ਹੈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਰੋਟੀ ਸਿਰ ਜਾਵੇ ਹਲਾਲੀ ਮੁਹਾਲੀ ਆਂਦੀ ਤਰਲਾ ਮੰਨੋ ਅਖੀਰ ਤੁਸੀਂ ਨਾ ਰੱਖਦੇ ਆ ਰੋਟੀ ਹੋਇਆ ਮਿੰਚ ਦੇ ਹੋ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮਸਲੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈ ਜਾ ਰੋਟੀ ਆਂਦੀ ਮੇਰਾ ਸ਼ੋਰ ਬੜਾ ਜ਼ਿੱਦੀ ਆਉਂਦਾ ਮੈਂ ਰੋਟੀ ਖਾਣੀ ਹੈ ਖੀਰ ਨਹੀਂ ਖਾਣੀ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮਸਲੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਛਾਪਾ ਚ ਆਇਆ ਉੱਤੇ ਰੋਟੀ ਰੱਖੀ ਉੱਤੇ ਰੁਮਾਲ ਦਿੱਤਾ ਟੁਰ ਰੁਪਈਏ ਦੀ ਦੋਜਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੂਹੇ ਚੋਂ ਬਾਹਰ ਆਈ ਤੇ ਰੋਟੀ ਸਦਕੇ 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 ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਤੁਹਾਡੀ ਚਾਚਾ ਜੀ ਰਸਤੇ ਵਿੱਚ ਆਈ ਤੇ ਰੋਟੀ ਆਪਣੇ ਬੂਹੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈ ਤੇ ਰੋਟੀ ਦਰਬਾਰ 'ਚ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਤੇ ਰੋਟੀ ਛਾਪਾ ਵਿੱਚ ਰੋਟੀ ਉੱਤੇ ਰੁਮਾਲ ਦਰਬਾਰ 'ਚ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਸ਼ੋਰ ਜਲਦੀ ਨਾਲ ਆਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਵੇਖਿਆ ਤੇ ਕੀ ਖੇਡਾਂ ਹੀ ਹੈ ਆਂਦੀ ਰੋਟੀ ਜਲਦੀ ਨਾਲ ਕਰੀਬ ਆਏ ਉੱਤੋਂ ਰੁਮਾਲ ਹਟਾਇਆ ਥੱਲਿਓ ਖੀਰ ਨਜ਼ਰ ਆਈ ਹੈ ਸਦਕੇ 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 ਜੀਓ ਚਾਚਾ ਜੀ ਆਂਦਾ ਤੇ ਖੀਰ ਹੈ ਉਸ ਆਖਿਆ ਕਸਮ ਚਵਾ ਲੈ ਕੇ ਟੁਰੀ ਰੋਟੀਆਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਖੀਰ ਬਣ ਗਈ ਹੈ ਆਂਦਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਇਹਦੀ ਸੋਚਾ ਵੇਖ ਕੇ ਵੀ ਮਿੰਤ ਇੰਝ ਲੱਗਦਾ ਤੂੰ ਖੀਰ ਵੀ ਖਾਣੀ ਹੈ ਤੇ ਲਿੱਤਰ ਵੀ ਖਾਣੇ ਨੇ ਆਂਦਾ ਹੱਟ ਜਾ ਪਿਛਾਂ ਤੈਨੂੰ ਕਿਆ ਪਤਾ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਜ਼ਿੱਦ ਲਾਈ ਹੈ ਪੂਰੀ ਕਰਸਾਂ ਜਦੋਂ ਇਹ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਕੋਲ ਟੁਰ ਗਏ ਲਜਪਾਲ ਨੇ ਫਿਦਾ 'ਚ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਉਹ ਸਰ ਕੀ ਬਣੇ ਕਹਿੰਦਾ ਯਾ ਅਲੀ ਇਹ ਕੀ ਹੈ ਲਜਪਾਲ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਹੁਕਮ ਲਾ ਦਿੱਤਾ ਜਿਸ ਦਿਨ ਖੀਰ ਖਵਾਉਣੀ ਹੈ ਰਬਾਈ ਮੇਰੀ ਅੱਜ ਬਚ ਕੇ ਜਾ ਤੂੰ ਨਹੀਂ ਸਿੰਦਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਅੱਜ ਬਚ ਕੇ ਜਾ ਤੂੰ ਤੁਰ ਆਇਆ ਪੂਰਾ ਬਾਜ਼ਾਰ ਆਇਆ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਯਾਰ ਦੋਸਤ ਆਪਣੇ ਕਿਸੇ ਦੋਸਤ ਨਾਲ ਟੁਰ ਜਾਣਾ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਇਆ ਪਹਿਲੇ ਦੋਸਤ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਦਸਤਕ ਹਾਂ ਅਬਦੁਲ ਗਫੂਰ ਕੀ ਪਕਾਏ ਤੁਸੀਂ ਨਾ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਪਹੁੰਚੇ ਉਸ ਆਖਿਆ ਯਾਰ ਖੀਰ ਆਂਦਾ ਨਹੀਂ ਖਾਣੀ ਆਂਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਆਂਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਨਾਲ ਜ਼ਿੱਦ ਲਾ ਆਇਆ ਅਗਲੇ ਦਰਬਾਰ 'ਚ ਆਇਆ ਦਰਬਾਰ 'ਚ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਬਾਹਰ ਆਇਆ ਵੇਖ ਕਹਿੰਦਾ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਕੀ ਪਕਾਏ ਉਸ ਆਖਿਆ ਫਜ਼ਲ ਰਹਿਮਾਨ ਖੀਰ ਤਵਜੋ ਭਾਈ ਤਵਜੋ ਉਸ ਆਖਿਆ ਫਜ਼ਲ ਰਹਿਮਾਨ ਖੀਰ ਪੱਕੀ ਆਂਦਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਕਿਉਂ ਨਾ ਖਾਂਦਾ ਆਂਦਾ ਉਹ ਅਲੀ ਨਾਲ ਜ਼ਿੱਦ ਲਾ ਆਇਆ ਆਂਦਾ ਰਮੀ ਪੱਕਾ ਤਵਜੋ ਹੈ ਨਾ ਆਂਦਾ ਰਮੀ ਪੱਕਾ ਉਸ ਆਖਿਆ ਮਸਲੇ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਜ ਨਹੀਂ ਖਾਣੀ ਖੀਰ ਬੰਦਾ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਪੂਰਾ ਬਾਜ਼ਾਰ ਫਿਰਦਾ ਹੋਇਆ ਜੰਗਲ ਵਿੱਚ ਆਇਆ ਵੇਖਿਆ ਕਿ ਇੱਕ ਆਜੜੀ ਏ ਚਰਵਾਹਾ ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਚੁਗਾਣੇ ਵਾਲਾ ਦੋਵੇਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਨਾ ਬੰਦਾ ਖੁਦਾ ਉਹ ਕੋਈ ਪਾਣੀ ਮਿਲ ਵੇ ਸੀ ਉਸ ਆਖਿਆ ਇੱਥੇ ਬਹਿ ਜਾ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਜਿਹੜਾ ਐਡਾ ਤਸਾ ਨਾ ਭੁੱਖੇ ਵੀ ਮੋਇਆ ਪਿਆ ਆਂਦਾ ਇੱਥੇ ਬਹਿ ਜਾ ਇਹ ਬੰਦਾ ਬਹਿ ਗਿਆ ਆਜੜੀ ਹੁਣ ਜੰਗਲ ਦੇ ਪਾਸੇ ਟੁਰਿਆ ਇਹ 'ਚ ਕੁਝ ਲੱਕੜੀਆਂ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤੀਆਂ ਛੋਟੀ ਸਾਰੀ ਚੁੱਲ੍ਹੀ ਬਣਾਈ ਲੱਕੜੀਆਂ ਵਿੱਚ ਰੱਖੀਆਂ ਥੱਲੇ ਅੱਗ ਬਾਲੀ ਆਪਣਾ ਉਹ ਲੋਹੇ ਦਾ ਲੋਟਾ ਚਾਇਆ ਚਾ ਕੇ ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਕੋਲ ਆਇਆ ਦੋ ਚਾਰ ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਚੋਈਆਂ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਅੱਗ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਸੱਜੀ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਥੋੜੇ ਜਿਹੇ ਚਾਵਲ ਕੱਢੇ ਬਈ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਥੋੜੀ ਜਿਹੀ ਸ਼ੱਕਰ ਕੱਢੀ ਚਾਵਲ ਤੇ ਸ਼ੱਕਰ ਮਿਲਾ ਕੇ ਲੋਟੇ ਦੇ ਵਿੱਚ ਸੱਟ ਕੇ ਥੱਲੇ ਅੱਗ ਤੇਜ਼ ਕੀਤੀ ਤੁਹਾਡੀ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮੇ ਦੇਰ ਨਹੀਂ ਲੱਗੀ ਖੀਰ ਤਿਆਰ ਹੋ ਗਈ ਸਦਕੇ ਬਾਈ ਸਦਕੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਖੀਰ ਤਿਆਰ ਕਰਕੇ ਟੁਰ ਆਏ ਤੱਤਾ ਬੜਕ ਦਾ ਲੋਟਾ ਆਜੜੀ ਚਾਇਆ ਰੁਮਾਲ ਦੇ ਨਾਲ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਆਇਆ ਆਂਦਾ ਓਏ ਪੁਰਾਣੀਆਂ ਜਾਗ ਬਈ ਓਏ ਲੁੱਟਿਆ ਆਂਦਾ ਖੈਰ ਤੇ ਹੈ ਬਾਈ ਜੀ ਉਸ ਆਖਿਆ ਹੁਣ ਤੂੰ ਆਇਆ ਆਖੇ ਕੋਈ ਭੁੱਖ ਦੱਸਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਲੱਕਾ ਰਹਿਆ ਉਸ ਆਖਿਆ ਕੀ ਏ ਆਜੜੀ ਆਂਦਾ ਵੇਖ ਲੈ ਇਹ ਬੰਦਾ ਬੋਲ ਕੇ ਨਾ ਖੁਸ਼ਬੂਆਂ ਤੇ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਚਾਚਾ ਜੀ ਤਵਜੋ ਆਂਦਾ ਖੁਸ਼ਬੂਆਂ ਤੇ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਆ ਰਹੀਆਂ ਉਸ ਆਖਿਆ ਵੇਖ ਤੇ ਸਹੀ ਇਹ ਲੁੱਟਿਆ ਵੇਖਿਆ ਆਂਦਾ ਤੇ ਕੀ ਏ ਉਹ ਸਖਿਆ ਕਿਉਂ ਤੈਨੂੰ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਲੱਗ ਗਈ ਹੈ ਆਂਦਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਖਾਣੀ ਆਜੜੀ ਆਂਦਾ ਕਿਉਂ ਨਾ ਖਾਂਦਾ
ਆਂਦਾ ਮੇਰੀ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਦੇ ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਆਂਦਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਤੂੰ ਤੇ ਤੋੜ ਆ ਗਿਆ ਹੈ ਹਜੀ ਅਲੀ ਵਾਲੇ ਹੱਥਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਹਾਜ਼ਰੀ ਆਂਦਾ ਤੂੰ ਤੋੜ ਆ ਗਿਆ ਤੇ ਲਿਖਾ ਖੀਰ ਆਂਦਾ ਬਸ ਦਿਲ ਪੂਰੀ ਕਰਨੀ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਹਾਜ਼ਰੀ ਆਂਦਾ ਤੂੰ ਖੀਰ ਨਾ ਖਾਂਦਾ ਵਾਹ ਮੁਰਸ਼ਦ ਮੇਰੇ ਦਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਤੂੰ ਖੀਰ ਨਾ ਖਾਵੇ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਆਂਦਾ ਲਿਖਾ ਖੀਰ ਆਂਦਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਹਾਜ਼ਰੀ ਸੋਟਾ ਚਾਇਆ ਦੋ ਚਾਰ ਸੋਟੇ ਘੁਮਾਏ ਇਸ ਨੂੰ ਨਵੀਆਂ ਪਾਇਆ ਆਂਦਾ ਖਾ ਇਹ ਬੰਦਾ ਆਂਦਾ ਹੱਸਦਾ ਪਿੱਛਾ ਮੈਨੂੰ ਜਾਵਣ ਦੇ ਮੈਂ ਖੀਰ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਹਾਜ਼ਰੀ ਸੋਟਾ ਚਾਇਆ ਤੱਤਾ ਬੁੜਕਦਾ ਲੋਟਾ ਚਾਇਆ ਲੋਟਾ ਚਾ ਕੇ ਇੱਥੇ ਗਿਰਵਾਨ ਚੋਂ ਹੱਥ ਪਾ ਕੇ ਇਸਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕਹਿੰਦੇ ਅੱਜ ਪੱਛ ਕੇ ਜਾ ਤੂੰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਬੋਲੋ ਯਾਰ ਸਾਰੇ ਹੇ ਆਜੜੀ ਸੋਟਾ ਚਾਇਆ ਆਂਦਾ ਤੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਤੇ ਸ਼ੱਕੀ ਤੇ ਕੰਨ ਦਾ ਪਲਾ ਹਰਾਮ ਦਾ ਜਾਇਆ ਤੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਤੇ ਸ਼ੱਕੀ ਤੇ ਕੰਨ ਆਪਣਾ ਹਰਾਮ ਦਾ ਜਾਇਆ ਉੱਤੋਂ ਖੀਰ ਗਰਮ ਦਾ ਲੋਟਾ ਚਾ ਕੇ ਇਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਆਣ ਮੁਧਾਇਆ ਆਂਦਾ ਤੈਨ ਖੀਰ ਮੈਂ ਆਪ ਖਵਾਣੀ ਹੈ ਕਿਉਂ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਿਓ ਮਿਲਕੇ ਬੁਲੰਦ ਤਰ ਸਲਵਾਤ ਲਹੁਮਾ ਇੱਕ ਦੋ ਕਸੀਦੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਥੋੜ੍ਹੇ ਨਜ਼ਿਕਰੇ ਮੁਸਾਇਬ ਤੋਂ ਫਲ ਬਦਵਾ ਹੋ ਸਕਾਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸਾਰਿਆਂ ਨੇ ਬਈ ਪਾਕ ਮਾਲਿਕ ਜਿਤਨੇ ਬਿਮਾਰ ਹੋ ਸਭ ਨੂੰ ਇਸੇ ਤੋਂ ਤੰਦਰੁਸਤੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਬਾਬਲ ਹਵਾਈ ਇਮਾਮ ਪਾਕ ਮਾਲਿਕ ਮੈਨੂੰ ਇਸੇ ਤੋਂ ਤੰਦਰੁਸਤੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਆਵਾਜ਼ ਦੀ ਕੋਈ ਥੋੜ੍ਹੀ ਮਿਸਟੇਕ ਹੈ ਪਾਕ ਮਾਲਿਕ ਕਰਮ ਕਰਨ ਗਰਮ ਹੋ ਜਾਏ ਇੱਥੇ ਹੀ ਲੱਗ ਜਾਵੇਗਾ ਜਾ ਕੇ ਲੱਗਣਾ ਸੀ ਠੀਕ ਹੈ ਲਾਜ਼ਮੀ ਇਸ ਦਵਾਈ ਮੰਗਣੀ ਹੈ ਕੋਈ ਗੋਲੀਆਂ ਬੰਦਾ ਖਾਵੇ ਤੇ ਤਾਂ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਇਹ ਇੱਥੇ ਲੱਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਰਮ ਹੋ ਸੀ ਪੰਜਾਬ ਦਾ ਕਸੀਦਾ ਸੁਣਾਓ ਜੀ ਕਸੀਦਾ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਇਬਤਦਾ ਮੈਂ ਕਾਫੀ ਡਿਪਲੋਮੇ ਕੀਤੇ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਦੇ ਮੈਂ ਦੱਸਦਾ ਹੀ DAE ਐਸੋਸੀਏਟ ਇੰਜੀਨੀਅਰ ਬਿਜ਼ਨਸ IT ਦਾ ਡਿਪਲੋਮਾ QSCS ਸਰਵੇਅਰ 'ਚ ਟੀਚਰ ਲੱਗਾ ਰਿਹਾ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਕਿੱਥੇ ਇਹ 25 ਜ਼ਿਲ੍ਹਾਈ ਦੀ ਗੱਲ ਹੈ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਦੀ ਵਫਾਤ ਤੋਂ 14 ਦਿਨ ਪਹਿਲੇ ਕਿੱਥੇ ਤੂੰ ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਗਾ ਰਹੀ ਹਾਂ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕੱਲ੍ਹ ਤੇਰੀ ਸ਼ੱਕਰ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਦੁਬਈ ਚੱਲਾਂ ਆਂਦੇ ਨੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਕੀ ਕਰਨੀ ਮੈਂ ਆਖਿਆ ਕੋਈ ਆਪਣੇ ਵਕਤਾਂ ਵਾਸਤੇ ਜਾਣਾ ਤਾਂ ਮਾਲਕ ਵਕਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ ਆ ਤੇਰੇ ਮੈਂ ਉਹ ਬੂਹਾ ਵੀ ਖਾਵਾਂ ਜਿੱਥੇ ਨਬੀ ਕਸ਼ਕੋਲ ਚਾ ਕੇ ਖੜੇ ਨੇ ਜਿੱਥੋਂ ਵਕਤ ਲੱਗਦੇ ਨੇ ਤੂੰ ਮੈਂ ਦੁਬਈ ਚੱਲਾਂ ਕੀ ਕਰ ਸੀ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਜੋ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆ ਕੇ 25 ਨੂੰ ਮੇਰੀ ਸ਼ੱਕਰ ਹੋਈ 25 ਜ਼ਿਲਹਜ ਨੂੰ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਦੇ ਵਫਾਤ ਤੋਂ 14 ਦਿਨ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਨੇ ਜੋ ਕੁਝ ਮੈਨੂੰ ਵਸੀਅਤ ਕੀਤੀ ਜਿਹੜਾ ਬੂਹਾ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਵੀ ਖਾਇਆ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਖਾ ਦੇਵਾਂ ਮਿਲ ਕੇ ਬੁਲੰਦਰ ਸਲਵਾਤ ਲਹੁਮਾ ਹੋ ਬਖਤ ਜਗੇ ਦਿਲ ਲਫਜ਼ ਹੈ ਬਖਤ ਜਗੇ ਦਿਲ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦੇ ਕਿਸੇ ਕੋਈ ਸ਼ੱਕ ਚੋਣੀ ਨਾ ਭਾਈ ਬਖਤ ਜਗਾਉਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦੇ ਅਲਮਾ ਵਾਲਾ ਗਾਜ਼ੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਰੰਗ ਤੇ ਲਾਉਂਦਾ ਨਾ ਭਾਈ ਜਾਨ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਖਤ ਜਗਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਰੱਖਿਆ ਮੈਂ ਕਸੀਦਾ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਨਾ ਮੈਂ ਨਾ ਬਖਤ ਜਗੇ ਦੇਣਾ ਸਾਰਾ ਜਹਾਨ ਰਹਿ ਗਏ ਜ਼ਵਾਰ ਪੁੱਛਦਾ ਹੈ ਦੱਸਾ ਨਬੀ ਦੀ ਨਿਮਾਦ ਬਾਤਲ ਹੈ ਜਾਂ ਮੁਕੰਮਲ ਕਿਉਂ ਨਬੀ ਨੇ ਅੱਲਾ ਨੂੰ ਸਜਦਾ ਕੀਤਾ ਮਗਰ ਦਿਮਾਗ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਰਹਿ ਗਏ
چاہو میں شیر پڑھوں چاچا جی سال دے بعد اللہ پتر نہ دے ویزا کری سائیں تو پنی نہیں خلوص جلال بندہ منگے سائی حلال جنہ دیا گردنا موٹیاں ستنا چھوٹیاں کچھا چروٹیاں ہاتھ سوٹیاں نیتا کھڑیاں رب نو ملنا بستر پیچھے ہائے ہائے لوٹے نال سلنڈر نال سگٹ نال گیا نہیں تو دلال ہوئی نہیں نا رب نو ملنا اجازت ہوئے تو میں دسا رب کتنے ملتا ہے توجہ ہے نا بھائی آ تین میں جگہ دسا جتنے رب ملتا ہے رب ملاو والی کہڑی ہستیاں اجازت ہوئے مل کے بولن کر سارا بات سرکار حضرت عباس دا پاک لم اللہ زبان متر کرو نال صلوات اللہم چلو بھائی جناب نو سنا دیواں وفات ناد ہے جس پر اسے عباس کہتے ہیں سر کے جاواں لگے جو ثانی حیدر اسے عباس بولو لگے جو ثانی حیدر اسے عباس کہتے ہیں جو پتھر پہ علم گا دے اسے کہتے ہیں سب حیدر جو پانی پہ علم گا دے اسے عباس کہتے ہیں بخت جگے دے روک سی نہ میرا بھائی بلائے علی نہیں
ਤੇ ਜੰਨਤ ਤੇ ਦੂਰ ਜੰਨਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦਾ ਬੰਦਾ ਸਿਰ ਚਵੇ ਹਲਾਲੀ ਵਾਲੀ ਚਾਚਾ ਜੀ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਜੀਓ ਵੇਂਦੀਆਂ ਆਪਣੀਆਂ ਵਤਨਾਂ ਤੇ ਸ਼ਾਲਾ ਹੋਣੀ ਵਤਨ ਨਸੀਬੇ ਪਰ ਖਿਆਲ ਰੱਖੇ ਇਮਦਾਦ ਕਰੇ ਵੋ ਜਦਾਂ ਵੇਖੇ ਕੈਦ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜੀ ਚਾਚਾ ਜਿਹੜੇ ਲੋਕ ਸਮਝ ਗਏ ਹੋ ਜੀ ਬਿਸਮਿਲ ਕਰਾ ਪਈ ਦੀਏ ਆਪਣੀਆਂ ਵਤਨਾਂ ਤੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕੁਝ ਲੋਕ ਤਾਂ ਸਮਝ ਗਏ ਮੈਂ ਕਦਮ ਦੀ ਗੱਲ ਪੇ ਕਰਦਾ ਤੇ ਸ਼ਾਦਾ ਹੋਣੀ ਵਚਨ ਨਸੀਬੇ ਪਰ ਖਿਆਲ ਰੱਖੇ ਇਮਦਾਦ ਕਰੇ ਵੋ ਜਦਾਂ ਵੇਖੇ ਕੈਦ ਕੈਦ ਗਰੀਬ ਜੀ ਕਰ ਚਾਚਾ ਜੀ ਮਨ ਪੂਰਾ ਸੁਣਾਵਾਂ ਲੇਕਿਨ ਸਮਝਾ ਕੇ ਸੁਣਾਵਾਂ ਪੰਜਵੇਂ ਪੁੱਤਰ ਤੇ ਜਨਾਬੇ ਰਾਹਿਬ ਤੇ ਜਨਾਬੇ ਰਾਹਿਬ ਜੀ ਦੋ ਜਾ ਆਕਾ ਸ਼ਬੀਰ ਦਾ ਸਲਾਮ ਕਰਨਾ ਹੈ ਆ ਕੇ ਕੁਝ ਦੀ ਮਹਿਮਾਨ ਰਹਿਣ ਵਟਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੈ ਇਵੇਂ ਘਰ ਚੋਂ ਬਾਹਰ ਆਉਣ ਲੱਗਣ ਜਨਾਬੇ ਰਾਹਿਬ ਰੋਜ਼ਾ ਨੂੰ ਰੋਕੇ ਆਂਦੇ ਰੁਕ ਜਾ ਰੁਕ ਗਈ ਰਾਹਿਬ ਜੀ ਦੋ ਜਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਂਦੇ ਕਿਆ ਹੁੰਦਾ ਸਲਾਮ ਕਰਾਈਏ ਜਿਹੜੀ ਫਿਰਾ ਦੀ ਅੱਧੀ ਭਾਈ ਵਾਲੇ ਮਰਹਬਾ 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 ਆਂਦੀ ਨਹੀਂ ਸਲਾਮ ਕੀਤਾ ਆਂਦੇ ਜਾ ਸਲਾਮ ਕਰਾ ਤੁਰਾਏ ਰਾਏ ਜੀ ਦੋ ਜਾ ਨਿਕਲ ਜਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ ਹੋਇਆ ਇਵੇਂ ਤੁਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੈ ਰਾਏ ਬਾਂਦ ਪੁੱਤਰ ਤਾਂ ਮੈਨੂੰ ਦਿੱਤੀ ਜਾ ਆਂਦੀ ਇਹ ਬਾਲੇ ਰਾਏ ਰੋਕ ਕੇ ਆਂਦੇ ਇਹ ਬਾਲੇ ਲੇਕਿਨ ਨੋ ਵਲੀ ਦਿੱਤੀ ਏ ਸਦਕੇ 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 ਉਹਦਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਵੀ ਪਰਦਾ ਹੈ ਜੀ ਚਾਚਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਉਹਦਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਵੀ ਪਰਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਸਲਾਮ ਕਰਨ ਪਿਵੇ ਨੀ ਉਹਦਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਵੀ ਪਰਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਬਾਲਾਂ ਤੋਂ ਵੀ ਪਰਦਾ ਹੈ ਟੁਰਾਈਏ ਰਾਏ ਜੀ ਦੋ ਜਾ ਆਖਿਆਂਦੀ ਅੱਖਾਂ ਦਾ ਵੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਸਲਾਮ ਹੋਵੀ ਕਿਹੜੀ ਜਾਤ ਦੀ ਬਸਤੀ ਹੈ ਆਂਦੀ ਸੈਣ ਮੈਂ ਬਾਲ ਬਕ ਦੀ ਬਸਤੀ ਹਾਂ ਬੀਬੀ ਆਂਦੀ ਬਾਲ ਬਕ ਕਿੱਥੇ ਆਂਦੀ ਸੈਣ ਸ਼ਾਮ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਹਾਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਹਾਏ ਕਰਦਾ ਵੀ ਹਾਂ ਸ਼ਾਮ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਬੀਬੀ ਨੂੰ ਨੀ ਲੋਕ ਕੇ ਆਂਦੀ ਮਹਿਮਾਨ ਮੇਰੀ ਆਵੇ ਉੱਥੇ ਕਿਉਂ ਰਹੀ ਹੈ ਸੈਣ ਕਿਵੇਂ ਤੁਹਾਡੀ ਮਹਿਮਾਨ ਆ ਬੀਬੀ ਤੇ ਤੂੰ ਜੋ ਬਾਲ ਬਕਦੀ ਵਸੀ ਹੈ ਮੇਰੀਆਂ ਸ਼ਾਮ ਚ ਜਾਗੀ ਰਹਿ ਸਦਕੇ ਮੇਰਾ ਸ਼ਾਮ ਨਾਲ ਵੱਡਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਬਥਾ ਸ਼ਰੀਫਾਂ ਰਹਿਬ ਜੀ ਦੋ ਜਾ ਦੇ ਪਾਸੇ ਸੈਣ ਨੇ ਵੇਖਿਆ ਕਿੱਥੋਂ ਦੀ ਵਰਤੀ ਹੈ ਸੈਣ ਬਾਲ ਬਖਦੀ ਹੁਣ ਕਿਹੜੀ ਪੀਵੈ ਨਹੀਂ ਹੈ ਸੈਣ ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਪੀਵੈ ਨਹੀਂ ਆ ਵਤਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਬੀਬੀ ਉੱਠੀ ਬੈਠੀ ਹੈ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਪਈ ਵੈਦੀਏ ਆਪਣੀਆਂ ਵਤਨਾਂ ਤੇ ਸ਼ਾਲਾ ਹੋਣੀ ਵਤਨ ਨਸੀਬੇ ਉਹ ਪਰ ਖਿਆਲ ਕਰੇ ਇਮਦਾਦ ਕਰੇ ਜਦਾ ਵੇਖੇ ਕੈਦ ਕੈਦ ਗਰੀਬ ਮਰਹਬਾ ਜੀ ਕਰੇ ਪਰ ਖਿਆਲ ਰੱਖੇ ਇਮਦਾਦ ਕਰੇ ਜਦਾ ਵੇਖੇ ਕੁਝ ਕੈਦੀ ਜਾ ਤਬਲੀਗ ਕਰੇ ਸੇ ਉਹ ਬਣ ਦੀਨ ਦੇ ਪਾਕ ਖਤੀਬੇ ਰੋਟ ਸੈਣਾ ਦੀਏ ਨਾ ਪੱਥਰ ਮਰੀ ਉਹ ਮਤ ਮੈਂ ਹੋਵਾਂ ਮੇਰਾ ਹੋ ਸਿਆਹਾਰਾ
ਸ਼ਾਮ ਸ਼ਹਿਰ ਦੇ ਤੇ ਨੀਅਤ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਾਬੇ ਓ
ਅਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਏ ਜਿੱਥੇ ਜ਼ੁਲਮਾਂ ਦਾ ਉੱਚਾ ਬਹਿਣ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਜਦੋਂ ਜਾ ਰੋਟੀਆਂ ਦੇ ਨਹੀਂ ਲਾ ਕੇ ਸ਼ਾਮ ਸ਼ਰੀਫਾ ਦੇ ਤੇ ਇਹਦਾ ਹੈ ਮਾਹੌਲ ਖਰਾਬੇ ਉਹ ਮੈਂ ਖੜ ਬਾਲਾ ਰਿਚ ਵੇਦੀ ਪਈਆਂ ਪਿਆ ਪੀ ਦੇਣ ਲੋ ਮਰਹਬਾ ਯਾਰ ਜਿਹੜੇ ਮੌਤਮ ਦੇ ਲਈ ਤੇ ਤੋੜਾ ਹਾਏ ਕਰਦਾ ਸੀ ਨਾ ਤੇ ਹੱਥ ਮਾਰਨਾ ਰੁਨੀਏ ਰਾਹ ਜਦੋਂ ਜਾ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਅੰਮਾ ਖੱਤ ਬੰਦ ਕਰਾ ਰੁਨੇ ਰੋਕਿਆਂ ਦੀਏ ਨਾ ਬਚਦਾ ਖੱਤ ਬੰਦ ਨਾ ਕਰ ਅਗਲੀ ਸਤਰ ਲਿਖ ਰੁਨੇ ਰਾਹ ਦਾ ਪੁੱਤਰ ਅੱਕਰ ਮਾਰ ਕਹਿੰਦਾ ਅੰਮਾ ਅੱਗੇ ਕਿਹੜੀ ਸਤਰ ਲਿਖਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤੇ ਰਾਹ ਜਦੋਂ ਜਾ ਰੋ ਕੇ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਂਦੀ ਤੂੰ ਮੁਲਕ ਰੱਬ ਤੂੰ ਉਸ ਜਈਏ ਤੇ ਤੇਰਾ ਪਿਓ ਹਾਦਰ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਸਾਲਤ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨੀਅਤ ਯਜ਼ੀਦੀਅਤ ਬਾਬਾ ਦੇ ਗੁਲਾਮ ਦਾ ਸਲਵਾਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤਾ ਇਲਾ ਬਿੱਲਾਹ ਅਲੀਅਲ ਅਜ਼ੀਮ ਅਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਮਿਨ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ ਬਿਸਮਿੱਲਾਹਿ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਅਸਲਾਤ ਵਸਲਾਮ ਅਲਾ ਮਨ ਕਾਨ ਨਬੀਯੂਂ ਵਅਲਮੂ ਬੈਨ ਅਲਮਾਇ ਵਤੀਨ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਅਸਲਾਤ ਵਸਲਾਮ ਅਲਾ ਰਸੂਲ ਅਲਕਰੀਮ ਮੁਹੰਮਦ ਅਲਮੁਸਤਫਾ ਅਬਿਲ ਕਾਸਮ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਅਸਲਾਤ ਵਸਲਾਮ ਅਲਾ ਅੰਬਿਆ ਵਲ ਮੁਰਸਲੀਨ ਸਲਵਾ ਅਵਲਨਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਖੁਰਨਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਸਤਨਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਕੁੱਲੁਨਾ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰ ਸਲਵਾ ਭਾਈ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰ ਸਿਰ 10 ਮਿੰਟ ਦੇ ਨਾ ਮੈਂਬਰ ਭਾਈ ਦੇ ਵਾਲੇ ਨਬੀ ਦੇ ਸੁਲਤਾਨ ਤੇ ਫਰਮਾਨ ਸਾਡਾ ਪਹਿਲਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਸਾਡਾ ਆਖਰ ਵੀ ਮੁਹੰਮਦ ਸਾਡਾ ਦਰਮਿਆਨ ਵਾਲਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਅਸਾਂ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮੁਹੰਮਦ ਲੋਕ ਇਤਰਾਜ਼ ਕਰਦੇ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਕੋਈ ਅਲੀ ਹੈ ਕੋਈ ਹਸਨ ਹੈ ਕੋਈ ਹੁਸੈਨ ਹੈ ਕੋਈ ਜ਼ੈਨੁੱਲਾ ਬੇਦੀਨ ਹੈ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਹੈ ਕੋਈ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਹੈ ਕੋਈ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਹੈ ਕੋਈ ਮੂਸਾ ਰਜ਼ਾ ਹੈ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਤਕੀ ਹੈ ਕੋਈ ਅਲੀ ਨਕੀ ਹੈ ਕੋਈ ਹਸਨ ਅਸਕਰੀ ਹੈ ਕੋਈ ਮਹਦੀ ਪਾਤਸ਼ਾਹ ਹੈ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਤਾਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਗਰ ਅਸੀਂ ਸਿਮਟ ਬਣੀਏ ਅਗਰ ਅਸੀਂ ਸਿਮਟ ਬਣੀਏ ਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਮੁਹੰਮਦ ਆ ਅਸੀਂ ਸਾਰੇ ਮੁਹੰਮਦ ਆ ਅਗਰ ਅਸੀਂ ਵੇਖਣੇ ਇੱਕ ਇੱਕ ਹੋ ਕੇ ਨੂਰ ਸਾਡਾ ਜੁਦਾ ਹੋਵੇ ਇੱਕ ਦੂਏ ਦਾ ਨੂਰ ਜੁਦਾ ਹੋਵੇ ਕੋਈ ਹਸਨ ਬਣਦਾ ਹੈ ਕੋਈ ਹੁਸੈਨ ਬਣਦਾ ਹੈ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬਾਬਾ ਜੀ ਦੀ ਦੋ ਮੁਹਰਮ ਕੋ ਸ਼ਬੀਰ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚੇ ਮੇਰੀ ਕਾਲੀ ਨਾਲ ਮੈਨੂੰ ਆਪੇ ਬੜੀ ਦੇਰ ਹੁੰਦੀ ਪਈ 2 ਵਜੇ ਮੈਂ ਮਿੰਬਰ ਗੁਸਾਲਾ ਕੀ ਸ਼ਬੀਰ ਦੋ ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚੇ ਨੈਨਵਾ ਪਹੁੰਚੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਇਹਨੇ ਘੋੜਾ ਟੁੱਟਾ ਟੁੱਟਦਾ ਘੋੜਾ ਸ਼ਬੀਰ ਦੇ ਘੋੜੇ ਦੇ ਕਦਮ ਰੁਕ ਗਏ ਸ਼ਬੀਰ ਹੌਲੀ ਹੌਲੀ ਠੱਪੀ ਦਿੱਤੀ ਹੈ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਘੋੜਾ ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਘੋੜਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਟੁੱਟਦਾ ਘੋੜਾ ਆਪਣੀ ਬੋਲੀ ਚ ਬੋਲ ਕੇ ਆਦਾ ਹੈ
مولا میں لگتی مک گئی ہے. اللہ دی قسم شبیر تاریخ میں نہ کہیں گھوڑے تبدیل کیتے ہیں, گھوڑے نہیں ڈرے. سرکار فرمایا عباس انہیں نواں دی مٹی جا دے, انہیں نواں دی مٹی جا دے. سرکار مٹی جا دیتی. جناب حسین علیہ السلام نے سنگی ہے, سن کے فرمانے انا للہ و انا الیہ راجعون. موری امام الدین کہہ سنے جناب عالیہ حسین سن کے دی حسین آپ انا للہ و انا الیہ راجعون پڑھتا ہے. شبیر فرمایا عالیہ میری مک گئی ہے, میری منظر آ گئی ہے. اللہ دی قسمیں خیمے لگ گئے. جناب شبیر فرمایا اکبر عباس قاسم لگ جا نال بنی اسد لوگ ہیں, انہاں کو بلا لے, انہاں دے وڈے تے بزرگاں بلا لیو. بزرگ آ گئے. سرکار فرمایا جواب میں لینا چاہنا, میں دیو میں آباد کرنا چاہنا. بنو اسد لوگ آ گئے. شکل تو شریف معلوم ہوندا ہے, کوئی نفیس ہے, کوئی بادشاہ لگدا ہے, کوئی عرب دا رئیس ہے. اے نکل ساڈے گھراں دے نال ساڈی بستیاں دے نال کرن لگ جا. جتنا نہ دلی رمی اور تیرے میں تیرے نہ پتردار بھی ہیں, تیرے نہ پال بھی ہیں, تیرے نہ بزرگ بھی ہیں, تیرے نہ جوان بھی ہیں, تیرے نہ نادان بھی ہیں. شبیر فرمایا نہیں میں جا لینا چاہنا, اس جان میں آباد کرنا چاہنا. اللہ دی قسم نہیں, میں ممبر حسین دی قسم ہے. لوگ آدن بننا سے دے لوگ آدن شک نواب اے سرکار ایک آدم تو لے کے خاتم نبی تک روندے نبی گانی. اللہ دی قسم ہے آدھ رات دا ٹائم ہوندا ہے, کوئی مستور آندی ہے, وال کھلدی ہے, آدھی حسین تیری مقتل گاہ دی صفائی پہ کر دیا. اللہ دی قسم ہے بنو اسد وطن جانتی ہے 60,000 کی جا 30,000 حسین دیتے, 30,000 جناب بی بی مکمہ سین دیتے. سین سید فرمایا امن دی جائی تیرے پتر نہ کرا. جناب علیہ سین فرمایا نہیں, اکبر ہے تیرا پتر, اکبر ہے میرا پتر, تیرا پتر ہے میں پالیا ہے, آج تیرا ہے آج میرا, اے جا اکبر نہ کر, ہو گئی جا. اللہ دی قسم شبیر فرمایا, شبیر فرمایا, شبیر فرمایا بنو اسد لوگ آج شام ٹائم مغرب ٹائم دی نماز تو بعد ایتھے آ گئے آئے. میں تہاڈے نال بات کرنا چاہنا, تہانوں دسنا چاہنا. اللہ دی قسم ہے بنو اسد لوگ آ گئے. شبیر نے کتنی کائلہ بیٹھا سی بڑا, لیکن دو منٹ نمبر بھانے والے. خدا دی قسم ہے بنو اسد لوگ آ گئے. شبیر فرمایا میں تہاڈے محمد مصطفیٰ عربی دا نواسا ہاں, میں مور محمد مصطفیٰ مور نبوت چاچا کر جکو محمد تھکلنا ہے یعنی زبان چوس چوس کے. میں جوان ہویا, میں بتول دا پتر ہاں, میں علی بتول دا پتر ہاں, میں بڑا مہمان ہاں. دون کر بلایا ترے گزری چار گزری پانچ گزری چھ میرے خیمے پٹے وسن, سات نو میرا پانی بند ہو سی, اٹھ گزری نو گزری دس محرم الحرام نو میں تکڑا ویسا, میں دعا پہ کرتا ہوں تہاڈے اگے دعا کرتا ہوں. اڑ کے لگیا ویا ہے بارہ محرم کو لگیا ہوا ہے. اگر لوگ سارے لاشاں دفن نہ کیتے ہوئے تسی لگیا ہوئے کہ تے مسکیناں دی لاشاں پئی ہویاں تسی دفن کر دے, اسا میں بتول دا پتر ہو کے بڑی جنت دا ضامن ہاں. سبحان اللہ. درود سارے صاحبان مل کے بلند آواز سے پڑھی. اللہم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. العلی هو العلی بواز بلند صلوات. محبان اسلام, محبان نبی, محبان اہل بیت, دعا ہے کہ آل محمد کا عظیم خالق ہماری اس عظیم ترین عبادت کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے. رب علی رب الحسین, جتنے بھی ہاتھ ہے ذکر میں مانگنے کے لیے آئے, بادشاہ حسین شہزادی کونین کے صدقے میں ہماری تمام احباب کی حاضریاں اپنی بارگاہ میں قبول و مقبول فرمائے. میرا اللہ حاضرین کے, زاگرین کے, مانیان کے رزق معرفت میں, رزق ولایت میں اضافہ فرمائے. بندہ کوئی بھی ایسا نہ ہو جس کے منہ میں زبان ہو اور وہ امین کہنے کے لیے حرکت نہ دے سکے. میرا اللہ ہر حسینی, ہر ماتمی کو, ہر عزادار کو حسین کے نوری محل کی زیارت نصیب فرمائے. پردے والے وارث کے ظہور میں میرا اللہ تعجیل فرمائے. ان تمام دعاؤں کو پہنچائیں قبولیت تک. سہارا درود کر لیں, مل کے بواز بلند صلوات پڑھیے. اجازت سے بات
ایک دو جملے میں نے کہنے اور آپ سے دعا شروع کرنی ہے. ذاکر عابد صاحب، بابا رئیس شاہ جی، یہ ملا بھی عجیب چیز ہے، ماں کے کہنے پہ باپ مان لیتا ہے، محمد کے کہنے پہ علی نہیں. جوان تھوڑا بولنا میرے ساتھ، عزادار، یہ ملا بھی عجیب چیز ہے کہ ماں کے کہنے پہ باپ مان لیتا محمد کے کہنے پہ علی نہیں. ایک واقعہ میں نے پڑھنا کیا، آپ سے دعا وصول کرنا. چند بندے آ گئے تیرے اور میرے رسول کے پاس، تو جو سرکار میں درکی ہے میں آپ کے لیے پڑھتا ہوں. چند بندے قبلہ آ گئے تیرے اور میرے نبی کے پاس، انہوں نے کہا یا رسول اللہ ایک شکایت. رسول نے کہا کون سی شکایت؟ یا رسول اللہ گلی سے گزر رہے تھے، یہودی نے کتا پالا ہوا. توجہ سرکار میں درکی، یا رسول اللہ گلی سے گزر رہے تھے، یہودی نے کتا پالا ہوا، بس گزر رہے تھے، اس کتے نے کاٹ لیا. یا رسول اللہ آپ ہمارے ساتھ آئے یہودی کے گھر جائیں. بابا جی سارے بندے ملے، وہ رسول علیہ السلام بھی آپ ساتھ آئے، سارے قبلہ یہودی کے گھر آئے، دروازہ کھٹکھٹایا، اندر سے رسول باہر. ہاں بھی کیا مسئلہ ہے؟ کائنات کی رحمت سامنے دروازے پہ، تو جو سر میں تک درود سارے صاحبان میں بولا دروازے پہ، سارے بندے آگے قبلہ یہودی کے گھر، سامنے یہودی نے رسول کو دیکھا، قدموں پہ گرا، یا رسول اللہ کلمہ تیرا نہیں پڑھا، عزت سے واقف ہوں، خود کیوں آیا، مجھے بلا لیتا، تجھ سے ایک شکایت، یا رسول اللہ کون سی؟ تیرے کتے نے ان بندوں کو کاٹا. اس نے یا رسول اللہ پہلے تو کبھی نہیں کاٹا. رسول نے کہا کتا بلا، کتا بلایا گیا، سامنے سے کتا آیا، سامنے رسول کو دیکھا. ممبر کے تقدس کی قسم، غلط پڑھوں ممبر والا معاف نہ کرے، تو نہ بولے تیرا اپنا مقدر ہے. کتا جلتا ہوا آیا، جلدی سے آیا، جلدی سے آیا، رسول کے قدموں میں گرا، اسے پتہ ہے سامنے کھڑا ہے جو نبی ہے، جو سامنے کھڑا ہے وہ نبی ہے، کوئی اور نہیں. رسول نے کہا کیا وجہ ہے تمہیں، کیوں کاٹا ہے انہیں تمہیں؟ کتے نے کہا یا رسول اللہ پہلے تو کبھی نہیں کاٹا، آج صرف یہ پوچھے انہیں کیوں کاٹا. بندہ علی ولی اللہ پڑھ کے چپ کر جائے، ہو ہی نہیں سکتا. رسول نے کہا اچھا بتا تو نے انہیں کیوں کاٹا؟ کتا دیکھا تھا یہ پڑھنے نماز جاتے ہیں، شکوے علی کے کرتے ہیں. اب میں یہاں پہ عصمت قالون میں اس جملے کے بعد یہ سطر کہنے کا حق رکھتا ہوں کہ علی کا کوئی شکوہ کرے یہودی کا کتا برداشت نہیں کرتا، علی کے کتے کیسے کر سکتے؟ علی کا کوئی شکوہ کرے یہودی کا کتا برداشت نہیں کرتا، علی کے کتے کیسے کرتے؟ ہوگی میری حاضری. قبلہ عابد صاحب بہت جلدی آ، دو جملے اسی بی بی کے لیے کہوں گا جو بہت دور سے آئی ہے، بہت دیر سے جائے. اللہ بانیان کی کاوش قبول فرمائے، قبلہ کی محنت کو میرے بادشاہ قبول فرمائے. جب سادات کا قافلہ واپس آیا نا بابا جی، بی بی عالیہ فرماتی ہیں سجاد تو تھکا ہوگا پور لے کے بیٹھ، مجھے صرف اتنا بتا میرے نانے کی قبر کب، انہیں میرا چہرہ دیکھے، رکھ میرے سر پہ قرآن بہار کی چوتھی جلد میں. علامہ مجلسی فرماتے ہیں جب مولا سجاد نے کہا نا پوپھی اما سامنے قبر محمد، بی بی وہاں سے قبر محمد تک ایسے آئی ہے جیسے اکبر کی لاش پہ حسین. روزہ رسول پہ جا کے سید زادی نے چار سطریں پڑھی ہیں، میں وہ نوحہ پڑھتا ہوں ممبر چھوڑ دوں گا. کتاب کہتی ہے بی بی نے یوں جالی پہ ہاتھ رکھا، کافی دیر سید زادی روتی ہے، سسکیاں لے لے کے بی بی روئی، یوں ہاتھ رکھ کے بی بی نے پہلی سطر پڑھی. بی بی کہتی نانا، او نانا قبر سے نکل کے پہچان، کیا یہ وہی زینب ہے؟ تو میرا منہ دیکھ رہا، میں نے کہا چار سطریں پڑھوں گا ممبر چھوڑ دوں گا. بی بی نے کہا نانا ذرا قبر سے نکل کے پہچان صحیح، کیا یہ وہی زینب ہے؟ رکھ میرے سر پہ قرآن. سید زادی نے دوسری سطر پڑھی، بی بی کہتی نانا تیری نمازیں بچ گئی، میرا نمازی مارا گیا. بی بی نے تیسری سطر پڑھی، بی بی کہتی نانا تیری اذانیں ہو رہی ہیں، میرا مؤذن نہیں ملتا، رکھ میرے سر پہ قرآن. ابھی سید زادی نے چوتھی سطر پڑھنی تھی یا بی بی نے گٹھڑی کھولی، گٹھڑی سے حسین کا تینوں والا کرتا نکالا، تینوں والا کرتا قبر محمد کے سامنے کیا، رو کہتی نانا کرتا پہچان،
یہ اسی حسین کا کرتا ہے جو تیری پشت پہ سوار ہوتا تھا، یہ اسی حسین کا کرتا ہے جو تیری زلف تھاما کرتا تھا۔ اتنے میں بی بی زینب اپنے حسین کا کرتا قبر محمد پہ چادر بنا کے ڈالا، قبر محمد پہ زلزلہ آیا، آوازیں زینب جلدی کر کرتا ہٹا لے، زینب جلدی کر کرتا ہٹا لے۔ سید زادی نے کرتا اٹھایا، روگت نانا تم سے بیٹے کا کرتا برداشت نہیں ہوا، آدھی رات ہونے دے میں اکیلی تیری قبر پہ آؤں گی، میں تیری قبر کا چراغ بجھاؤں گی، میں تجھے اپنا لباس دکھاؤں گی، تو مجھے بول کے بتانا امت نے اتنا تیرے بیٹوں کو نہیں مارا جتنا تیری بیٹیوں کو مارا ہے۔ نانا تیری زینب شام کے بازاروں میں روتی۔ بابا دے بولن سلوات جی، اللهم صل على، نعرہ تکبیر، ماشاءاللہ کافی تباب شریف فرماؤ یا دماؤ کو بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، یک زباں ہو کے کل ایمان بے بہا، نعرہ حیدری پاک سیدہ دی عظمت سلوات، اللهم بادشاہ ممبر تشریف فرمان، عشر محرم الحرام دی بیٹیاں، کوئی ناراضگی بھی نہیں، میرے بھائی جان پہلے آ کے میرے اس ٹائم دے ٹائم بننا، ہر ذاکر مصروف ہے، چھوٹا ہے یا بڑا، انہاں دنوں دے ہر جائی ملکہ ڈیوٹیاں لائی ہیں، ہر جائی ڈیوٹیاں لائی ہیں، تو نیادے بولے پریشانی لے کوئی گل نہیں، تسی صلوات پاک پڑھ دو میں ڈیوٹی پر شروع۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قرآن دی تلاوت بآواز بلند صلوات، اشرف الانبیاء والمرسلین، نبی دی ذات صلوات، الذی جعل لنا من المتمسکین بولایت امیر المؤمنین، نعرہ دعا ہے کہ مالک تمام سادات و عزام دے اس پر مقدس مقام تے ٹر آیا اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے، بھائی جان دی گھر وچ صفے عذاب چھائی، پاک سیدہ اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرمائے، مالک ذکر صدقے پانیاں نے مجالس تے جتنے شرعی حاجات مالک پوریاں فرما، این ذکر صدقے جتنے مومنین مومنات بیمار ہیں مالک سب نو صحت کاملہ اور عاجل عطا فرما، میرے بھائی جان بیمار ہیں مالک انہاں بھی صحت کاملہ عاجل عطا فرما، اپنی اپنی دعاؤں دی قبولیت واسطے بآواز بلند صلی اللہ علیہ، اللهم اوکی شبیر کٹ لئی برچی جوا، ماں حسین دلا دے ہن جے دو بین کر دے، ماں حسین دلا دے، ماں حسین دلا دے، پاک سیدہ دے ہڈی نو کان اپنی عبادت شمار فرمائے، میں اکھے شاید میں سمجھا نہیں سکیا، سید زادہ اوکھی شبیر کٹ لئی برچی علی دی دنیا راضی، اکبر تا بابا راضی، ماں حسین دی راضی، جی تھوان دی
نال مک دیتے کی زندگی ماں حسین دی رضی ماں حسین دی رضی میں حضرت پاک سیدہ مکری میں کربلا احسان کر ماں حسین دی رضی ماں حسین دی رضی پاک سیدہ اکبر دا بابا رضی اکبر کا بابا ہنجے پانچ یا چھ بیٹھ کرنے جھولی پھلا شام بھی آئیں راضی لگے پاک صحیح چلا اللہ بارے جڑا مقصد گھن کے آیا ہے زہرا تلال پورا کر کے تور پہلی دعا منگا کھڑا شالہ حسین روے ماں حسین بھی بات سنا رہا دوڑی دعا مندہ کھڑا شالت کبر حسین روے پاک سیدہ را دی اکبر دا پاک بابا را دی تری دعا مندہ کھڑا شالت معاشر حسین روے او مٹھی اتبائے کے روانا لوست گھرا کو جندر مار کے لگڑیا حویلیا نمو کارنے ونایا بیٹھے چھتی دعا مولا کھڑا شالا معاشر چھوسائے سامنے حسین روے کلمہ محمد پڑا نالا کدائی تمدی میں وائے کے پوچھے آپ تا سوڑا پہ آوستہ دیتی کبر کے تھے نجد جب بھی آئی کور مارے آؤ نبی تیرے وہ پتر چکے آئے میں حاضرہ سیگر میں حاضرہ میں حاضرہ کلمہ محمد پڑا لالا جنائی تمہنی لوائی کے پچھے آن ابھی ہی کبھی آیا کو سمائی علی مطب جب دیائی پورے کے آتھے آن تیرے ہی کبھی آئی کو سمائی آج ملا کی دنوائی غریب تو غریب بتائے مطب تو بات دے کلو پچھے تیری بھیدی کبر کے تھے تیری اگلی لیتے کبر پہ گھر ویسی قسمت مدلی آل محمدی مسلمان آدمی روزہ نہیں پہل پہ دین نجد چوالی میں کر کے آتے نبی تیری قسمت چکی آیا دھی کو سمائی میری اپراد ہی اور کوئی شام پہ پہیے کوئی لہار پہ پہیے الاجال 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 رب صل على محمد وآل محمد وعجل فرجك بآل محمد رونی اکھاندہ لیوان دے زہودی خاطر ملکے بابا زبلند سلوان نعرہ تکبیر علی دیکھا لگ دا نام بلند ہے بابا زبلان جادہ نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت یزیدیت آل محمد دے دشمن تے لعنت بی بی سیداں دے حق حلال تے بھی لعنت مل کے بابا دے بلند صلوات زیادہ دیر انتظار نہیں لمبی چوڑی مجلس جی پڑھنی میں جا کے وزیر آباد نمبر 3:30 دے کہ تھوڑی دعاواں ہوسن تے میں جا سا اجازت ہے نوکری پاک شروع کیتی جاوے آل نبی دی ذات تے مل کے بابا دے بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام الصلاة والسلام على سيدات الجليلة المخدومة المظلومة الماتمية جنيا دي جغلا چرل گئی جڑ گھروں نیت کر کے آ گئے اس بند دی قضا نہ ہو سی امام زمانہ بادشاہ پوسا دے گھر بہ کے امان دے دور دے تے کی تل خواب بھرا بی بی آدی ادا سو کتنا خرچ ہوئی آیا دین ہوتے میں کون لکھ دے چانا لہرائے ماتمیوں مکانیوں کہی گا روئے نیے اساں سیدان تے مومنانو ماتمیوں مکانیوں میری سین پوچھے داز کتنا خرچ ہوئی آیا دین ہوتے میں کون لکھ دے چانا لہرائے پردہ پیاں آتا کم گئے حاصل تے جدا لکھن لگا شاب دفاع کردا ہے بی بی روان ہے میں بھی لکھو پیش جی جی آیا دربار دے وچ واجی میں بچ دئی دین علی دی دھیر علی جا وچ میں بچ دئی دین بچائے زندہ و سلامت رہو آباد و شاد رہو مقصد آئی ماتمی و حاضری وعدہ وفا ہو گیا ناصر عباس بھائی راضی روی مالک تیرے رزق کے دن دگنی رات چگنی ترقی دے گئے اس محرم میں چہار ذاکر مصروف ہوں دے یہ بہن بھیرا دی غربت ہے بہن بھیرا دی کریمی ہے ان ذاکر انتے مولا دے ہزاراں ذاکر ان ہر ذاکر مصروف ہے یہ بہن بھیرا دی کریمی ہے ماتمی ہوں امام حسین بادشاہ ولید دربار چول کے آئے سیدت میری اہل بیت میں حسین دی تیاری ماتمیوں مکانیوں تیاری دا نام آئے امام فرمایا عباس جی مولا مسافران دی فرست تیار کر مسافران دی میں جدی سیدہ آنچ کسی دی منت نہیں کی تی رومن دا انہاں نو آکھی دا جنہاں نو پتہ نہ ہوئے حسین دی دید در لٹے کے بے گئے روان دا ماتمی اونا نو آکھی دے جنہ نو پتہ نہ ہوئے علی دی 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 چادر واہ واہ اللہ عظمت اللہ چادر لٹی کی میں کوشش کری امام نو پرسا دے رہے سیدہ دے عباس جی مولا کاغذ کلم جا مسافرن دی فرست یار کر عباس مولا کاغذ کلم چایا اتے لکھیا بسم اللہ الرحمن الرحیم تلے عباس مولا لکھیا نصر من اللہ و فتح غریب امام بھی عباس آئیے عباس ایتائیں تل لیکلا تل لکھ کالو انہا للہ ہے
واہ واہ علی دی دھیرا ہے بہنا علیہ راج عباس جے جنگ کرنی ہوے بہنا دے نال نہیں گھر ویندے عباس جے جنگ کرنی ہوے او دھیاں نوں نال نہیں گھر ویندے مسافراں دی ماتمیاں بہت جلدی دے نال کردا پیا مسافراں دی فرشت تیار ہو گئی دو مستوراں دا ناں کون اک مظلوم امام دی سکی دہی اک مظلوم امام دی سکی دہی اس مظلوم امام دی دھیاں دی اپنی قسمت ہے کوئی ترے سال دی تاں ظہیر کوئی سات سال دی تاں ظہیر تردیاں دوے سوٹی دی ٹھیک دے آن اللہ اکبر تردیاں دوے سوٹی دی ٹھیک دے آن معصوم حسین سکینہ کربلا پیون ملن گئی تا پیو دی مگ گئی زندہ نشاں میں کربلا دا غریب دی نہ ملن آیا ماتمیاں دی ہیج مگ گئی آئے جدا تیاری ہو گئی مستورات نا کوئی نہیں ایک سکی دھی جدا دھی پتہ لگے نا کہ بابے میں فرشت تے نام درج نہیں کی اس ویر نو نال لے جندی شکل محمد عربی نال ملدی ہے جندا نام علی اکبر ماتمیوں مکانیوں شہزادہ علی اکبر نو نال لے کے میری سین اس پاسے ٹری ہے جڑے پاسے بابا مسند تے بیٹھا اس امام نے دو شبیاں گوانا ڈٹھا ایک نانے محمد دی شبی دوجی ماں زہرا دی شبی امام کول مسند چھٹ گئی ہے امام نے پتر نو ہاں نہ لایا جی نہ ہاں نہ لا کے فرمان اکبر بچڑا خیر تہی بہن نار لا کے آیا شہزادہ رو کے فرمان بابا میں پوچھن آیا میری بہن دا نام فرشت دے درج کیوں نہیں کیتا ایتھے علامہ مادر حسین زید صاحب پڑھدے ہیں بابا جی او مظلوم امام دو وجہ نسیاں ایک وجہ یکدم 40 دروازہ بند ہوندا پیا دین اس وجہ تے وطن تے چھوڑی بیندا کدی اس گلی وچ وائن کرسی کدی اس گلی وچ وائن کرسی مدینے والن پتہ لگ ویسی کوئی وسدا ہاں ہور اجڑ گیا اللہ اکبر کوئی وسدا ہاں ہور اجڑ گیا اس وجہ تو مظلوم امام دین نہیں لے گئے دوجی مستور جس دا نام کوئی نہیں مظلوم امام دی سکی بہن اد دی بھائی وال بہن جدا بہن نو پتہ لگا نہ گویر میں نہ فرشت دے نام درج نہیں کیتا آدری بھائی وال بہن بھرا دے قریب آئی آدی ویرن سنیا تے میں نہ فرشت دے نام درج نہیں کیتا ماتمیاں مکانی میرے امام فرمایا میری آدی بھائی وال بہن میری ایک مجبوری ہے جب تائیں چاچے جائے عبداللہ اجازت نہ دے ادھا تک میں بہن نام درج نہ کر سکدا وینڈ قریب آ گیا بھائی دے حوالے ممبر کرنا ہو گئی سونی حاضری میری شہن فرمائے ویرن ایک اپنی منوا ایک بہن دی من سید ادا بہن میری کیڑی من دی ہے میں تیری کیڑی منا ملک شام بی بی رو کے فرمائے ویرن میں تیری من کے گھر ہوئیں دیا تیری امامت دی قسم میں اجازت مل گئی ول دیر نہ لسا جے میں نے اجازت نہ ملی ول بہن دی منی پہلے بہن دا جنازہ پڑھا لیا اللہ والے جے میں مندی گھوڑا ٹھوری ماتمیوں مکانیوں ملک شام بی بی گھر آئے جناب عبداللہ بیماری دی وجہ تو بستر تے ہان ملک شام جناب عبداللہ دے قدم اچ مٹی تے نہ بہ گئے جے میں یتیم مٹی تے بہ دے جناب عبداللہ دیاں دھیاں دور پھیاں کری تیاری علی دی دھی دا ماتمدار امام زمانہ بادشاہ پرسا دیوی دوویں دھیاں دوڑ کے ایک بابے دے سجے کھڑ گئی دوئی بابے دے کھبے کھڑ گئی دوویں بابے دا موڑا ہلا کے پیا جن بابا سمن دیا تو عرب دا نواب بابا سمن دیا تو عرب دا رئیس بابا جڑی تیرے قدماں چ بہ گئی دے پیکے عرش دے وسدے بابا ساڈی ماں تیرے قدماں چ بہ گئی ہے جناب عبداللہ ماتمیاں تڑپ کے اٹھے علی جی دھی نو آدن علی جی دھی مٹی چھوڑ مسند باؤ مٹی کے بعد مقصد سا آلی حسین فرمین دیے چاچے جایا بیمار ہے مت مرن تو پہلے مر ویسے ماتمیوں جدا کیا مرن تو پہلے مر ویسے سیدہ دا ٹونڈن سا میں برداشت کرے سا ملکہ شام بی بی سین رنی ہے رو رو کے پیا دی سا مان بنی دے مائے وے کھائیا تے ویچ ویڑے سامان بدھی دے مائے وے بھائی تے وچ میں
آلی حسین رنیے روکیا دیجے ازن دنے دو آدھی آگو تے گنی ونیا سبری نالے نیتا جھولی چھانڈ مائے ٹر ویسا رکھی گول بنے اولاد جناب عبداللہ فرمایا علی دیدی ہوگی حاضری امام زمانہ بادشاہ دا ظہور ہوئے ماتمیوں جناب عبداللہ فرمایا علی دیدی تائیں لکایا ہے میں سنی بتا کربلا تیرے بھرا تی اوکھی بن وجری ہے دھیاں دی انگلی چھوڑ جوڑی نو نال گھنواج جدا بھرا تی اوکھی بن وجی ہک اپنی طرف صدقہ دیوی محبت کیتی ہے التماس دعا ہو گئی حاضری جناب عبداللہ فرمائے علی دی دھی تے لکایا ہے میں سنی بتا کربلا تیرے بھرا تی اوکھی بن وجیے جوڑی نو نال گھنواج ہک اپنی طرف صدقہ دیوی دعا بھیڑ کلسوں دی طرف صدقہ دیوی متا تیری بھیڑ نیا کہ اج میری اولاد ہے میں بھی راج سر لے صدقہ دیوا ہوتی ہے حسین غم میں تیرے کائنات روتی ہے نکل کے روتا ہے دن چھپ کے رات روتی ہے مومنین کرام ہوں تہاڈے سامنے ذاکر حسن رضا گوندل صاحب انہاں تو بعد ذاکر البیت محسن گوندل صاحب انہاں تو بعد ذاکر علی حسن جعفری صاحب انہاں تو بعد ذاکر ملک حقدار حسین صاحب انہاں تو بعد ذاکر ارسلان گوندل صاحب خصوصی التماس ہے ذاکرین اپنے اپنے ٹائم دے وچ ذکر والے محمد بیان کرن باواز بلند سلام التماسِ دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وآئینًا حتا تسکنہ ارزق توبن و تمت اہو فی ہا طویلا یا رب محمد صلی اللہ محمد وال محمد واجل فرج ہم کہ آل محمد اتنے جمع بلند سلوا سلوات سارے یاد کوشش کرو بلند آواز اپنے اپنے ہر مرحومین دی بلندی اے درجات خاطر بھی مل کے بلند سلوا نعرہ تکبیر حال کے حقیقی نام بلند کوشش کرو بلند آواز نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اندر لیے ہاتھ بلند کر کے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دے ہر دشمن تلانت آل محمد دے ہر دشمن تلانت کوشش کرو مل کے بلند صلوات پڑھو دعا ہے کریم اللہ بانیاں نے مجلس دا اس ماتم بچھایا اپنی بارگاہ قبول و منظور فرما کریم اللہ بانیاں نے مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما جو بیمار ہے صحت کلی عطا فرما سارے امین شامل ہو چکے ہو دربارے جتھے دعاؤں قبول ہوں گے جو بھی اولاد ہے اولاد نرین عطا فرما جو بے گھر ہے گھر عطا فرما جو بھی رزق رزق عطا فرما اول دعا کر جتنے جمع اگلی سطر تے امین ساری اکھے لکھاں دے کا دعا ساڈے بار میں امام دا جلد ظہور فرما دعا دی قبولیت دی خاطر مل کے صلوات
ਜੇ ਬੰਦੇ ਮੇਰੇ ਤੇ ਸਾਨ ਕਰਨੇ ਹੋ ਬੇ ਸ਼ੱਕ ਨਾ ਪੜੇ ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀ ਦਾਤ ਤੇ ਵਾਜਿਬ ਸਮਝਦਾ ਉਹ ਬੁਲੰਦ ਸਲਵਾਰ ਪੜੇ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਇਕਦਮ ਆਖੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀ ਉਹ ਵਤਨ ਬੜੀ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਜੇ ਕੋਈ ਰਹਿਣ ਦੇਵੇ ਤਾਂ ਬਲਵਾ ਲਾਲਿਓ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੋ ਜਿਹੇ ਮੁਸਲਮਾਨ ਆਏ ਜਿਹੜੇ ਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਤੈ ਮਗਰਬ ਤੇ ਸ਼ਾਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਕਈ ਜੰਗਲ 'ਚ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਨੀ ਰੋਵ ਨਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀ ਉਹ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਵਤਨ ਛੋੜਨ ਲੱਗੇ ਨਾ ਨਾਨੇ ਦੀ ਉਮਰ ਦੇ ਪਾਸ ਜਿੱਥੇ ਤਾਈ ਤੁਦ ਮੈਂ ਪਿਆਦਾ ਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਮੁਸਲਮਾਨੋ ਤੇ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਮਿਆਦ ਦਿਆਦੀ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਵਹਿਣ ਕਰ ਗਿਆ ਦਿਨ ਬਸ ਇਤਨੀ ਮੋਹਲਤ ਆਇਓ ਦੇਵੋ ਚਾ ਕਰ ਗਿਨਾ ਅਕਬਰ ਦੀ ਰੋਵਨ ਵਾਲਿਆ ਦਾ ਧਰਮ ਮੋਸਨ ਵਿਰਾ ਕਦੀ ਤਦਮਾਨਾ ਪੁੱਛਿਆ ਹਰ ਵੇਲੇ ਚ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਣੀ ਕੇ ਰੋਂਦੇ ਹੋ ਮੁਹਰਮ ਦਾ ਚੰਚਲ ਹੈ ਰੋਜ਼ਾਨਾ ਤੁਸੀਂ ਰੋਂਦੇ ਧੀਆਂ ਬਹਿਣਾ ਨਾਲੇ ਨਾ ਕਿਹੜਾ ਅਰਮਾਨ ਨੇ ਅਗਰ ਜ਼ਮਾਨਾ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਮੈਂ ਦੇਣਾ ਰੋ ਡਾਲਿਆ ਦਾ ਦਾਰੋ ਰੋ ਰੋ ਕੇ ਆ ਦਿਨ ਪੱਲੂ ਬਨ ਗਿਲੇ ਆਇਓ ਭੈਣ ਫਿਰਾ ਕੋ ਤੇ ਮਿਟਦਾਂਗ ਵੰਜੇ ਸੁਗਰਾ ਦੀ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆ ਦਿਨ ਵੱਤ ਟੁਰ ਵੇ ਸਾਂ ਉਹ ਤੁਹਾਡੇ ਵਤਨਾ ਤੋਂ ਓੜਕ ਜੋਕ ਫਨਾ ਅਦਾ ਰਜਾਈਆਂ ਤੁਹਾਡੇ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਹੋਵੇ ਜਿਤਨੇ ਬੋਲਿਓ ਸ਼ਿਫਲਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਡੇ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਹੋਵੇ ਜਿਤਨੇ ਉਬਲ ਤੋਂ ਆਖਿਰ ਜੰਮੋ ਅੱਖਾਂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦਾਤ ਤੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾ ਦੁਆ ਏ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਤੋਂ ਦੂਰ ਕਰੀਬ ਤੋਂ ਟੁਰ ਕੇ ਆਇਆ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਇਬਾਦਤ ਹੀ ਸ਼ੁਮਾਰ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਦਾ ਮਾਤਮ ਵਿੱਚ ਆਇਆ ਆਪਣੇ ਵਰਗਾ ਇਸ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਜ਼ਿਆਦਾ ਤੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਫਜ਼ੀਲਤ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਪੜ੍ਹਾ ਮੁਸਲ ਭਾਈ ਕਫੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਹਸਨੈਨ ਦਾ ਪਾਕ ਨਾਨਾ ਫਰਮਾਇੰਦੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਗੁਨਾਹ ਜ਼ਮੀਨ ਔਰ ਆਸਮਾਨ ਦੇ ਫਾਸਲੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏ ਤਵੱਜੋ ਹੈ ਜਨਾਬ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਸ਼ਫਕਤ ਕਰਨੀ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਥੋੜ੍ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਬੋਲਣਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਕਿ ਬਿਲਾ ਅਜ਼ਰ ਹਸਨ ਜ਼ੈਦੀ ਸਾਹਮਣ ਹੁੰਦੇ ਉਹ ਫਰਮਾਇੰਦੇ ਆਪੇ ਜ਼ਮ ਜ਼ਮ ਦੇ ਨਾਲ ਠੁੱਲੀਆਂ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਜਿਹੜੀਆਂ ਜ਼ਿਕਰੀ ਅਲੀ ਇਹ 'ਚ ਬੋਲੇ ਨਹੀਂ ਹੋਏ ਕਿਆ ਬਾਤ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਫਰਮਾਇੰਦੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਗੁਨਾਹ ਜ਼ਮੀਨ ਔਰ ਆਸਮਾਨ ਦੇ ਫਾਸਲੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏ ਸ਼ੁਮਾਲ ਔਰ ਜਨੂਬ ਦੇ ਫਾਸਲੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏ ਰੇਤ ਦੇ ਜ਼ਰਾਤ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏ ਇਸ ਇਲਾਕੇ ਆਲਮ ਦਰਖਤਾਂ ਦੇ ਪੱਤਿਆਂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਬੋਲੇ ਉਹ ਜਿੰਦਾ ਬੋਲਣ ਬਾਰੇ ਮਾਮਾ ਦੇ ਬਾਬੇ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇੰਦੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਇਤਨੇ ਗੁਨਾਹ ਹਨ ਉਹ ਮੇਰੇ ਭਰਾ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਚ ਮੁਸਕਰਾ ਛੋੜੇ ਅੱਲਾ ਗੁਨਾਹ ਮਾਫ ਚ ਕਰੇਂਦਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਜਿਹੜੇ ਬੋਲ ਪਏ ਹੋ ਮਾਇ ਸ਼ਬੀਰ ਜੀ ਤੁਹਾਡੇ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੇ ਟੁਰ ਰਿਹਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਚ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਓ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਤੁਹਾਡਾ ਔਰ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਅਜੀ ਬਾਰਵਾਂ ਮੌਲਾ ਬਾਰਵਾਂ ਮੌਲਾ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਮੈਂ ਕੁਛ ਸ਼ਿਕਵਾ ਆਪਣੇ ਦੌਰ ਜਿਸ ਮੋਮਨ ਤੇ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਵੀ ਇਹ ਜੋ ਮਾਸ਼ਰ ਦੀ ਗਰਮੀ ਸਿਵਾਏ ਮੈਂ ਮਹਦੀ ਦੇ ਹੋਰ ਜ਼ਮਾਨੇ ਕੋਈ ਨਾ ਬਣ ਸੀ ਤਵੱਜੋ ਜਨਾਬ
ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜੇ ਮਾਸ਼ਰ ਦੀ ਗਰਮੀ ਸਿਵਾਏ ਮੈਂ ਮਹਦੀ ਦੇ ਹੋਰ ਦਾਮਨ ਕੋਈ ਨਾ ਬਣਸੀ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨੇ ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਨਾ ਹੀ ਘੱਟ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਯਾਦ ਹੀ ਘੱਟ ਕਰਦੇ ਨੇ ਇਸ ਇਲਾਕੇ ਦੇ ਸ਼ੀਆਂ ਅਗਲੀ ਸਤਰ ਤੇ ਜਿਹੜਾ ਅਲੀ ਉਹਨੂੰ ਵਲੀ ਲੱਭਣ ਜਾਏ ਕਮ ਅਦ ਕਮ ਹੱਥ ਆ ਕੇ ਮਾਮ ਨੂੰ ਸਲਾਮ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਹਸਨੈਨ ਦੇ ਪਾਕ ਬਾਬੇ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਦੇ ਕੋਲੋਂ ਸਲਮਾਨ ਪੁੱਛਾ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਬੱਚੜਾ ਮਹਦੀ ਹੈ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਹੈ ਮੌਲਾ ਮਹਦੀ ਦੀ ਤਸਵੀਰ ਕੈਸੀ ਹੈ ਮੌਲਾ ਮਹਦੀ ਦੀ ਸ਼ਕਲ ਕੈਸੀ ਹੈ ਕਿਤਨੀ ਵਾਹ ਵਾਹ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਜੁਮਲੇ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਸੀ ਹਸਨੈਨ ਦਾ ਪਾਕ ਬਾਬਾ ਦੇ ਨਗਰ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਬਾਕਰ ਉਲ ਅਲੂਮ ਪੈ ਆਉਂਦੇ ਅਗਰ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਬਾਕਰ ਉਲ ਅਲੂਮ ਪੈ ਆਉਂਦੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨਗਰ ਜਾਫਰ ਸਾਦਕ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਤਾਂ ਜਾਫਰ ਸਾਦਕ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਅਗਰ ਮੂਸੇ ਕਾਜ਼ਮ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਮੂਸੇ ਕਾਜ਼ਮ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨਗਰ ਅਲੀ ਰਜ਼ਾ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਅਲੀ ਰਜ਼ਾ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨਗਰ ਹਸਨ ਅਸਕਰੀ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਹਸਨ ਅਸਕਰੀ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨਗਰ ਅਗਰ ਅਲੀ ਜ਼ੈਨੁਲਾਬਦੀਨ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀਨ ਜੇ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਜ਼ੈਨੁਲਾਬਦੀਨ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨਗਰ ਹੁਸੈਨ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੈਕਸੀ ਉਹ ਇੰਜ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੀ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਮੌਲਾ ਉਹ ਜਨ ਬੋਲਣ ਜਾਂ ਹੈ ਮਾਮਾ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗੇ ਮੌਲਾ ਫਰਮਿੰਦੇ ਨੇ ਸਲਮਾਨ ਅਗਰ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਦੌਰ ਦਾ ਬੰਦਾ ਤੂੰ ਸਲਮਾਨ ਹੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੇਖਸੇ ਇੰਜ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੇ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਹੈ ਅਗਰ ਤੂੰ ਸਲਮਾਨ ਸਲਮਾਨ ਹੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮਹਦੀ ਨੂੰ ਵੇਖਸੇ ਇੰਜ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਸੇ ਇਹ ਮਹਦੀ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰਾ ਮਾਤਮੀਓ ਵਤਨ ਬੜੀ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਜੇ ਬੁਰਾ ਹੋਣ ਜਾਵੇ ਤਾਂ ਕਿਉਂਕਿ ਇਹ ਰਾਤ ਦੀਆਂ ਡਿਊਟੀਆਂ ਕੋ ਲੰਬਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੀ ਇੱਕ ਦੀ ਇੱਕ ਸੱਤਰ ਭੁੱਖਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਗਈ ਮੈਂਬਰ ਭਾਈ ਦੇ ਵੱਲ ਰੋਵ ਨਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰਾ ਪਹਿਲੇ ਭਾਈ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਹਨ ਜੋ ਮੁਸਾਫਰਾਂ ਲਈ ਫਰਿਸ਼ਤ ਤਿਆਰ ਹੋਈ ਇਮਾਮ ਭਰਾ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦਿੰਦੇ ਅੱਬਾਸ ਵੀਰ ਮੇਰੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਨਾਂ ਲਿਖ ਅੱਬਾਸ ਨੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਨਾਂ ਲਿਖੇ ਮਰਦਾਂ ਲਈ ਫਰਿਸ਼ਤ ਪੂਰੀ ਹੋਈ ਮਜ਼ਮੂਨ ਛੁੜਦੇ ਪਏ ਮਰਦਾਂ ਲਈ ਜਦੋਂ ਫਰਿਸ਼ਤ ਪੂਰੀ ਹੋਈ ਹੈ ਯਾਰ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਿਖਿਆ ਮੈਂ ਮਸਾਇਬ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਜਦੋਂ ਮਰਦਾਂ ਲਈ ਫਰਿਸ਼ਤ ਪੂਰੀ ਹੋਈ ਹੈ ਉਵੇਂ ਨੇ ਭਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਭਾਈ ਪਾ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਅੱਬਾਸ ਹੁਣ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਂ ਲਿਖ ਅੱਬਾਸ ਆਦਨ ਮੌਲਾ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਂ ਨਾ ਲਿਖਾਵੋ ਰੋਵ ਨਾਲਿਆ ਦਾ ਦਾਰੋ ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਵੈਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇਣ ਲਿਖ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤ ਅਲੀ ਅਸੀਰਾ ਸ਼ਾਮ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇਣ ਮੌਲਾ ਇਹ ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਅੱਧ ਰਾਤ ਲਦਾਈਆਂ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਵੈਂਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਅੱਧ ਰਾਤ ਲਵੈਂਦੀ ਹੈ ਸੈਯਦਾ ਤੇ ਅੱਬਾਸ ਆਲੀਆ ਨਾਲ ਨਾ ਜਾਵੇ ਮੇਰਾ ਮਿਸ਼ਨ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਅੱਬਾਸ ਮੇਰੀ ਕਲਸੂਮ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਲਿਖ ਅੱਬਾਸ ਨੇ ਕਲਸੂਮ ਦੇ ਨਾਂ ਲਿਖਾ ਸੈਯਦਾ ਤੇ ਅੱਬਾਸ ਹੁਣ ਰੁਕਈਆ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਲਿਖ ਅੱਬਾਸ ਨੇ ਰੁਕਈਆ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਲਿਖਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਰੁਕਈਆ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਲਿਖਾ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਹੁਣ ਅੱਬਾਸ ਮੌਲਾ ਨੇ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਲਿਖਾ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਦਵਾ ਚਾ ਕੇ ਅਲੈਦਾ ਰੱਖ ਕੇ ਤੇ ਦੁਮੇ ਸਰਦਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਬਹੁ ਔਖੇ ਸਫ਼ਰ ਇਰਾਕ ਦੇ ਹਿੰਨ ਭੈਣੀ ਦੇ ਨਾਂ ਲਿਖਵਾ ਨਹੀਂ ਉਹ ਨੌਕਰ ਦੀ ਭੈਣ ਜੋ ਆਦਰ ਹੈ ਜ਼ੈਨਬ ਤੋਂ ਸਫ਼ਰ ਕਰਾ ਨਹੀਂ ਉਹ ਹਾਇਆ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲੇ ਚ ਬਹੀ ਪਾਈਆਂ ਉੱਚਾ ਵਾਇਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇ ਨੂੰ ਸ਼ਲ ਫਜ਼ਲ ਦੀ ਉਮਰ ਦਰਾਜ਼ ਹੋ ਗਈ ਉਹ ਮੇ ਤੋ ਵਤਨ ਤੇ ਰਾਜ ਖੁੱਲਾ ਨਹੀਂ ਉੱਚਾ ਵਾਇਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇ ਨੂੰ ਮੇਰਾ ਮਕਸਦ ਪੂਰਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਵੰਦੇ ਸ਼ਾਮ ਦੇ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਮਰਦਾਂ ਦੀ ਪੂਰੀ ਹੋਈ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਹਰ ਕੈਂ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਫਰਿਸ਼ਤੇ ਚ ਹੁਸੈਨ ਦੀ ਬਿਮਾਰ ਧੀ ਦਾ ਨਾਂ ਫਰਿਸ਼ਤੇ ਚ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹੜਾ ਮਾਤਮੀ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਜੁਗਨੀਆਂ ਚੋ ਜਿਹੜੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ ਜ਼ਿਕਰ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਹੁੰਦੀ ਅਗਲੀ ਸੱਤਰ ਤੇ ਆਏ ਨਿਕਲ ਸੀ ਜਦੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਚ ਬੀਬੀ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਆਇਆ ਅਬਿਲ ਫਜ਼ਲ ਲਬਾਸ ਮੌਲਾ ਮਹਮਲ ਦੇ ਕੋਲ ਖੜੇ ਹਰ ਬੀਬੀ ਸਫ਼ਰ ਦਾ ਸਮਾਨ ਚਿੰਦੀ ਹੈ ਤੇ ਮਹਮਲ ਦੇ ਪਾਸੇ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ
ہزار ماتمیوں میرے مولا محمل دے کول کھڑے پہلے وین جتنی آئے کریں جتنی آئے کریں تیری آئے دے گواہ نہ لالا محمل بن جاوے ماتمیوں بیمار نے ایک چھوٹی جی گڈڑی آن دے نال لائی ہوئی ہے روہ نالے ہزاروں سے ہوں جاتی ہے جیسے چاچا عباس محمل دے کول کھڑے ہیں ان چاچے دے کول آ کے بی بی پہلا پہلا وین کر کے پیا دیے چاچا میں نال نہیں وجنا روانا لیا زدارو عباس فرمین دن بیمار جنال ونجنے وقت کبر بھرانوں گو زدارو ماتمیوں گو لندن آمایا بی بی ہر دروازے تھی آن دیئے پہلا پہلا وین کر کے آ دیئے مائیا میرا کبر بھرانے آیا اللہ گواہ ماتمیاں ہر بی بی آدیا نہیں بیمار تیرا اکبر نہیں آیا چاچی دے دروازے تے آئی آدی چاچی اماں میرا اکبر نہیں آیا بی بی آدیا نہیں بیمار رونا لیا وطن دی ماں دے دروازے تے آئیے پہل پہل وین کر کے آدیا اماں جوان میں ڈوبھیج بی بی آدیا جوان جو آدیے تیرا کچھ نہیں لگدا آدیا اماں تری جدیے اکبر میرے نال نہیں بلدا آدیا اماں اکبر نو آک میرے نال لرا دے میں معافی منگ دیا زہر جائیں توڑے ترازی ہوں جتنے ماتمیوں آواز آیا اکبر نو آکھ میں نال نرازے میں معافی منگ دیا رومن آلے ازادارو میرے علی پاس ریکائے کربلا دے غریب دے کول ماتمیوں اکبر یا ان بیمار یا یہ رومن آلیوں بیمار بابے دے گلج بائیں پاک پیا دی میں نو پتہ ہے میں نو نال نیوں گھن ویندے آدھی بابا ایک وار اپنی بہنا نو آکھ اپنی اندھیا نو آکھ میں نو آخری وار ہاں نالا وین و جڑے ہلکے دے ماتمیوں اے وین ہر کہیں سنا جو چار سالان دی دھی سنا اے کہیں نہیں سنا رو نالیوں بیمار دے کو لئیے اوہلے گلت بھائی پاک پیا دیے باقی بیویاں نبادت ملے اوہلے حسین دی دھی دے وین و دے نوالا یا وجہ کیا ہے اچھا وین کر کے آ دیا ایتا شام چوال کے آ ملے سلا رجائیاں تو اڈھے ترازی ہوئے نا رومن نالیوں جڑے ویلی آکھائیں میں شام وجڑا ہے کوئی نہیں ولڑا اوویل ماتمی جوانوں بیمار نے دور لائے نا انج بیڑ دیا تا ترا کیا دیا جدہ کربلا میرے بھرادی شادی ہوئے دور میری بھر جائی نو دے وے اوویل سکینہ دے وے وطن ترو رو کیا دیا تیڑے دور میں بھینی پائی ہوئے ہلا یا شام غریبا بیت محسن عباس گوندن صاحب پڑھ سن اینا تو بعد وقف نماز اسی سن جویں اس دربار سونا ہے جویں اس دربار دربار سونا ہے سارے حضرات مل کے باواز بلند سلام اللہ دی وسیع تر کائنات دے وچ اے پہلا اور آخری ذکر ہے جیڑا کہ مجمع دا محتاج نہیں بلکہ مجمع محتاج اس ذکر دا ہے اپنے آپ کو تھوڑا محسوس نہیں کرنا تے ایک مہربانی کروائے کہ جیڑے بندے کھلو کے مجلس سن دے رہے تھا مجلس پا کے تشریف لایا او کھلو کے میچ ویکھی دا ہے مجلس نہیں سن مہربانی کریا ہے تشریف لایا او نعرہ تکبیر جی میں خالق حقیقی دا نام بلند ہے بلند آواز دے نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت
ملک نعرہ حیدری یا علی السلام وال نعرہ حیدری یا علی السلام آل محمد دشمن تے لعنت کرو کرو آل محمد دشمن تے لعنت پڑھ محمد والے محمد بلند تر سروال سب تو پہلے دعا ہے کہ بانی آن دیئے پرخلوص صفے ماتم بچھائی تمام وائزین و ذاکرین دی نوکری حاضری تو ساسا حضرات دا اس پاک مقدس مقام تے ٹورایا علی اکبر تا لجپال بابا اپنے پاک دربار چی عبادت شمار فرماوے تیرے جوان جوانی مانن اون جوان دی جوانی دا صدقہ جان دی بھین بھرا دے پیران دے نشانہ تے مور رکھ کے آدھی ہائی اکبر ویر سال دیاں رتی ولیاں میں بسم اللہ کرا پنچھیاں وطن سنبھالے ہر بھین بھرا نو ملی تو نہ ولیاں میرے نانے دی شکلاں والا ویر جیڑی بی بی رو رو کے آدھی آئی تیرا وعدہ تا ست وی دہا دامی دے پرچھاوے میں ڈھل گئے نی بھین مرن والی آئی جلدی آ او سین اپنے پاک دربار چ عبادت شمار فرماوے دعا ہے کہ جتنے مومن بے اولادن صدقہ سین رباب دی اجڑی جھولی دا جیڑی بی بی خالی پی کے اتے ہاتھ رکھا کے لوگاں اچ پتر تقسیم کر دیے صدقہ او سین دی اجڑی جھولی دا میرا مالک بے اولاد مومنا نو اولاد نرینا عطا فرما آمین سارے آکھو دعا ہے کہ جتنے مومن بیمار ہیں صدقہ سید سجاد دی بیماری دا جیڑا پھوپھیاں دے رلے ہر موڑ تے کسدا رہیا ہے صدقہ اس امام دی بیماری دا میرا مالک بیمار مومنہ نو شفا کلی عطا فرما دعا ہے کہ جس گھر جس نگری میں ذکر امام حسین بادشاہ ہوتا ہے خلاق عالم اس گھر اس نگری نو دنیا دے تمام دکھا تکلیفاں تو دور رکھے دعا چنگی ہوئے آمین ضرور رکھنی چاہیے دعا ہے کہ ساڈے بارہویں آقا مہدی سرکار دا ظہور جلد از جلد فرما انہوں حیدری تے چلاون دے نال پردہ غائب ہٹاون دے میں بغیر کسی طول و تمہید دے نوکری شروع کر دیتی ہے بھائی تھوڑا جا اتھے نال آو آئی نا یار اے جنت دیاں فرنٹ سیٹاں تھوڑے واسطے پہ آ جائے یار کوئی نہیں مسئلہ پانی ہے کہ نہیں تھوڑا دل نہیں پہ کرتا پہ ساڈی وی نال ویڈیو بنے انہوں حیدری تے چلاون دے نال پردہ غائب ہٹاون دے تیرے لاسن شوق دھماکیاں دے ہگواری باہر آون دے آباد رہو گل سنو داد ہوتی ہے لفظ نہ دی کوئی ضروری نہیں بھی ذاکر زیادہ زور لاوے تا ہی تسا بولنا ہے سن دے تو تسا بڑا سونا پائے ہو کریم اللہ رحمان رحیم مولا نے بھائی جان پنجا ہستیاں دا تعارف کرایا ہے پنجا سرداراں دا قصیدہ پڑھیا ہے ایک قصیدہ نہ باوے سجاد شاہ شماری آئے لکھیا ہے نہ باوے مشتاق شاہ جھنگ آئے لکھیا ہے ایک قصیدہ خود خالق نے پنجا سرداراں دی عظمت وچ پڑھیا ہے کریم اللہ فرما رہا ہے کہ میری رحمت دا نام محمد ہے نہیں یار ان کو مجلس سنن دا لطف نہیں آ رہا کریم اللہ فرما رہا ہے کہ میری رحمت دا نام تسی تے این چپ دا روزہ رکھ کے آئے ہو جنہیں راکر نال تسا ساؤں چاہیے ہوئی کریم اللہ فرما رہا ہے کہ میری رحمت دا نام محمد ہے میری جرت کا نام علی ہے میری فطرت کا نام فاطمہ ہے میرے امن کا نام حسن ہے میرے صبر کا نام حسین ہے لگائے مصطفیٰ نے شریعت کو چار چاند لگائے مصطفیٰ نے شریعت کو چار چاند لگائے مرتضیٰ نے شجاعت کو چار چاند لگائے فاطمہ نے طہارت کو چار چاند لگائے مجتبیٰ نے شہادت کو چار چاند ہن اگلی سطر تے غور کرے سو تو ربائی دا لطف سی ان چاروں کی کرو تعظیم کیونکہ یہ فرض عین ہے کیوں ان چاروں کی روشنی کا محافظ حسین ہے آباد رہو بہت میرے پنجویں امام محمد باقر علیہ السلام سرکار دی عظمت بلند آواز نال صلوات پریشان تو نہ ہوئے بیٹھے سرکار مسجد وچ بہ کے نانے دی حدیث بیان کر رہے ہیں سرکار فرما رہے ہیں کہ لوگوں میرے نانے محمد دا فرمان ہے کہ میرے تو پہلے جتنیاں امتاں جتنے نبیاں دی امتاں ہو گزریاں انہاں دی شکلاں تبدیل ہونیاں رہیاں سرکار فرمایا میں آخری نبی ہاں
میں تھوڑے نال وعدہ کرنا جو میری امت دی شکل تبدیل نہ ہو سی توجہ ہے سرکار فرمایا میری امت دے وچ ایک فرق ضرور ہو سی میری امت دے وچوں کچھ بندے انسان دے بچے ہو سن کچھ شیطان دے بچے ہو سن مجمع چوں ایک بندہ اٹھیا اس آکھیا مولا بھائی شکل ہی تبدیل نہ ہو سی بھائی ہاتھ بھی دو ہو سن لتاں بھی دو ہو سن سیری ایک ہو سی کان بھی دو ہو سن اکھی دو ہو سن تو سانوں پتہ کیویں لگ سی کہ انسان دا بچہ کیڑا ہے تے شیطان دا بچہ کیڑا ہے سرکار فرمایا جتھے بھی مجمع ڈھیر ہوے مجمع دی آن وچ کھلو کے ایک بندہ علی بادشاہ دا نام چاہے جس بندے دا چہرہ گلاب دے وانگوں کھل جائے سمجھو انسان دا بچہ ہے تے جیندا چہرہ مرجھا جائے سمجھو شیطان دا بچہ ہے آباد رہو جویں خدا دی خدائی اندر علی ولی دا جواب کوئی نہیں اوویں خدا دی خدائی اندر حسین وانگو نواب کوئی نہیں بولتے ترو یار جویں خدا دی خدائی اندر علی ولی دا جواب کوئی نہیں اوویں خدا دی خدائی اندر حسین وانگو بولو نواب کوئی نہیں نبی جاکو ہر روز پڑھدا قرآن جیسی کتاب کوئی نہیں علی نو منن دا ایو فائدہ ہے قبر دے اندر عذاب کوئی نہیں آباد رہو بہت مہربانی ایک صلوات آلے محمد دی ذات تے بلند آواز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات پڑھو سرکار دے ذات اللہم جلیلہ جتنے میرے مرشد علی بادشاہ دے ملنگ تشریف فرما ہو ربائی ہووے یا ہووے قصیدہ جتنے تک اس دی نثر تشریف نہ کیتی وجے اس تے پڑھن یا سنن دا لطف نہیں آندا انہی گل نہیں یار ربائی میرا دل ہے کہ میں ایڈی سونی جناب نو سناونی ہے جتنا میرے مرشد علی بادشاہ دا نام سونا ہے نا پروگرام جناب نو ربائی سناواں ربائی میرا دل ہے کہ میں تھوڑی جی سمجھا کے تے تھوڑی جی سجا کے جناب نو سناواں پوری کائنات کتاباں چیک کر پوری کائنات امام چیک کر قرآن جیسی کلام کوئی نہیں علی جیسا امام کوئی نہیں بولو یار آباد رہو آج دی مجلس دے بانی زوار ناصر عباس پڑھن والے دا کردا نام سائیاں دا چھوٹا جا مدا خان محسن رضا آئی تو کئی سو سال صدیاں پہلے خم غدیر تے ایک مجلس ہوئی اے جندہ بانی ہا لا الہ الا اللہ ذاکر ہائی محمد الرسول اللہ عنوان ہائی علی ولی اللہ بولو علی والے یار آباد رہو ہن ذہن تیار ہو من تے جناب نو ربائی سناواں ادبی آیا ویکھ دبی بولو جلید ادبی ساکو ہے در مولا ملیا ہے احسان ہے پاک نبی دا کوئی سردا ہے تا سر جاوے تو نارا ماں
سونے پاک نبی دے جدہ یار حملے تے تول گئے میرا پہلا موقع اس مقام تھے تے میرا دل ہے کہ جناب نو میں قصیدہ خیبر والا جناب نو سناؤں اے نا پروگرام سونے پاک نبی دے جدہ یار حملے تے تول گئے آئی دھمک پلیٹاں چمچیاں دی تے منہ دے گاندے کھل گئے کئی ساوے پیلے چوڑ آئے جڑے وچ قدماں دے رول گئے میں حیران انہاں دے ہاضمیاں توں جڑے گھوڑے کھان تے تول گئے آباد رہو اس مقام تے آ کے زباناں دے تالے کھل دے جڑا بندہ باہروں پریشانی لے کے اس مقام تے آوے سائیں اس دی پریشانی دور کر کے گل دے نعرہ میرے مولا دا فرمان ہے چھویں امام جعفر صادق علیہ السلام دا اللہم محمد وال محمد کے سرکار علی بادشاہ دا نام چاون دے نال ختم قرآن دا ثواب ملدا ہے جنہ علی والیاں دا قصیدہ سنن تے پروگرام ہے تے جنہ دا علی امام ہے دوویں ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری اچھا ایک کیمرہ اے بھائی ناصر والا لوائے ہوئے تے ایک کیمرہ ایتھے بارہویں سرکار دا وی لگو ہے جدے مومن ہاتھ کھلے کرندے بارہویں سرکار انہاں دے ہتھاں دیاں لکیراں دی تحریر پڑھ دے توجہ ہے نا بارہویں سرکار انہاں دے ہتھاں دی لکیراں دی تحریر پڑھ دے جس ہاتھ وچ اولاد دی کمی ہووے سرکار اولاد دیندے جس ہاتھ وچ رزق دی کمی ہووے سرکار رزق دیندے مدینے والے عزت ہی ودھا چھڑندے ہن خیبر دے وچ ایک اعلان ہویا ہے وہ اعلان جناب نو میں قصیدے دراں گے سنائی سنا جڑے بندے باہر گلی چین وہ بھی آ کے مجلس وچ بہ گئے سن ایک سلوات قصیدے والی پڑھو تے بلند آواز اللہ اکبر کوئی فتح دا نعرہ لا جتنے میرے مرشد علی بادشاہ دے موالی حلالی ملنگ تشریف فرما ہو علی اصغر دے ماتمی تو لے کے علی اکبر دے عزادار تائیں دوویں ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری حال بہالا کوئی ہر شے اتا اڑا گیا ہے انج لگدا ہے انج لگدا آباد رہو بہت مہربانی جدا میرے مرشد علی بادشاہ خیبر چائے سرکار نے آ کے پتھر چلم لایا اے مرحبا ایک نجومی رکھے ہوئے اس دا بسترا چھک یاد آئے او ایک تو صحیح کون آیا ہے جائیں آ کے پتھر چلم لایا اندہ نجومی اٹھیا اے ویک کیا دے میں انج لگتا ہے پوری کائنات نو کنٹرول کرنا لا گیا نال یاد ہے کہ اے دس میرا سامان کی دے اے مرحبا دے کہ تو ہنے ڈر گیا ہے گھبرا گیا ہے میں باری وچ جھاتی کٹ کے آکھنا آواں جے میں اگلے ناس گئے نے اس وی ناس بہنا اندہ نجومی یاد ہے میں ڈردا ہی اسے گلو کھڑا اے حرکت کرنا تو رانا نہیں اونے گھوڑے سمیت اٹھیا جانے آدھے اس گل نو چھوڑ تو اپنی لال کتاب کھول تے مینوں آون والے حالات دسا ایند نجومی نے اپنی لال کتاب کھولی آن والے حالات دسا ایک شیر تے پوری توجہ ٹھیک ہے مجبور نجومی موسم دا حال سنایا ٹھیک ہے مجبور نجومی موسم دا حال سنایا اج رات مغاب وچ تکیا ہے کوئی نہ پرانا آیا اج رات مغاب وچ تکیا ہے کوئی نہ پرانا ان خیبر دے پتھراں تو کوئی علی علی کروا گیا ہے انج لگدا ہے انج لگدا ہے آباد رہو اچھا ہن کوئی ذہن قصیدہ پسند آیا ذہن فریش ہو مرحب سرکار امیر دے سامنے آیا میرے مرشد علی بادشاہ نے مرحب نو ماری تلوار مرحب نو تلوار چیر کے زمین وچ لگی وچ چشمہ جاری ہویا جڑا اجن تک باندھا پیا ہے میرے مرشد علی بادشاہ دا تلوار مارن دا انداز شاعر نے اس جملے دے وچ رقم کیتا ہے شعر تے پوری توجہ ہتھے اٹھیا جدو ولیدا سمجھو اے کارج لیدا ہتھے
आबाद रहो दोवे हाथ बुलंद करके हैदरी तो भाई ये मजमा बलवाल वाला एडा सौखा नहीं बोलता एक सलवात कसीदे वाले पढ़ो ते कसीदा और जवार में इंदा पढ़ना है कि इन सारे बंदियां मेरे नाल मेरे मुर्शिद अली बादशाह दा नाम छावना है एक कसीदा सारे जाकर पढ़िया अल्लाह हू वाला लेकिन जेड़े शेखपुरी अदाकर ना उन्हें इस कसीदे में थोड़ी जी तब्दीली लाई आंदी उन्हें अल्लाह हू दी जाते अली मौला लाया एक सलवात कसीदे अली पढ़ो ते बुलंद आवाज दे नाल पढ़ो अली मौला अली मौला अली मौला शब्बीर बचावन दे कीते अल्लाह अकबर मैनू कुरान दी कसम है नाने दा दीन बचावन सौखा हा नाने दा शब्बीर बचावन बहुखा हा एक वैन पढ़ना चाहना अगर तैं तवज्जो नाल सुन लिया हर अख दा वजू जरूर हो सी जदा इस्लाम रोंदा होया शब्बीर दे कोल आया ना सैयदा दा इस्लाम क्यों वदा रोंदा है
اسلام آدھا مولا میں بیمار ہوں تم حکیم ہے میری بیماری دا علاج کر میں بسم اللہ کرا سیدہ دے نسا تیری بیماری دا نام کیا ہے اسلام آدھا مولا میری بیماری دا نام ہے یزیدیت سیدہ دے وٹر وانج میں داوی دی ڈھل دی دیگر تو پہلے تیری بیماری دا علاج کرے سا شریف زدہ رہو شبیر گھار آئین علی دی ڈھی پوچھ دیئے حسین دروازے تے کون آ سیدہ دے بھین اسلام روڑا کھڑا ہاں تے رو رو کیا دا تو حکیم ہے میں بیمار ہاں میری بیماری دا علاج کر بی بی آدھی اے نسا ان دی بیماری دا نام کیا ہے سیدہ دے ان دی بیماری دا نام ہے یزیدیت بی بی آدھی اے نسا او بیماری ٹوری کتو ہے بھین دے پاسے دے کیا دے شام بھرا دے پاسے دے کیا دی حسین ویر اور کوئی تڑے نال جاوے نہ جاوے ونڈے دی بھین تیار ہے میں بسم اللہ کرو میں بسم اللہ کرو سیدہ دے بھین میری مقتل تا گیا گا ہے گرم رے تیری مقتل گھائے شام بھرا دے پاسے دے کیا دی حسین ویر تو گرم رے تسجدہ دے میں شام جانے میں زینب جانا اللہ اکبر میں بسم اللہ کرو منظر کشی کی کرنا چاہنا شبیر بھیڑ دے نال جڑی گل کیتی ہے میں بہن دی شکل دسنا چاہنا آدھا پیاں بیمار بیمار اسلام دی نبض دی تھی تے آنکھے لیلا دا سرداد سیدہ دا اوندھے بدن دے وچ کمزوری اللہ اکبر شبیر بھیڑ دے نال ودا گل کریں دئی ہن ڈوگنے تے دیکھے میرے پاس ہے میں بسم اللہ کرا بیمار اسلام دی نبض دتی تے آکھے لیلا دا سرداد سیدہ دا اوندھے بدن دے وچ کمزوری ہے اکبر دا بابا ویڑے کھاڑ کے روندا پیا ہائی سجاد ڈردا ہویا پیو دے کول آیا آدا بابا وڈے پتراں دے سامنے پیو روندے چنگے نہیں لگدے روندا کیوں ہے سیدہ دا سجاد توں میرا وڈا پتر ہے تیرا انجے ہاتھ بندا سیدہ دا سجاد میرے دو جہاد راندن ایک چھوٹا جہاد ہے ایک وڈا جہاد ہے سیدہ دے تو میرا وڈا پتر ہے وڈا جہاد تیرے ذمے چھوٹا جہاد میرے ذمے سجادہ دے بابا دسا چھوٹا جہاد کہیں کواں دن وڈا جہاد کہیں کواں دن ہن رونے تے دیکھے میرے پاسے شبیر بچنے دے پاسے دے کیا دے چھوٹا جہاد ہے ترے دی دا تسا ہوے بھجتے ہوئے گھوڑے تو لہ وجے ترے دی لاش کوئی نہ دفنا وے اون کو چھوٹا جہاد آدن سجاد آد بابا وات وڈے جہاد نام دسا سید آد سجاد جو وڈے جہاد نام سننے واتی گر تے ہاتھ رکھ سجاد آد بابا دسا سید آد وڈا جہاد پھینی نالو من پھوپیاں نالو من بدمائشان دی بھیڑ ہوئے حقل مار گیا دیئے شبیر ہوں باس کار میں نہ سجادی تھائی مار ویسی بسم اللہ کرام رول ہے علی دیاں دیاں در رومن سواب ہے میں بسم اللہ کرام بی بی علی حسین میں نونا نے دی ذری تے گھنوانج شریف حضر آؤ دو میں بھین تے بھرا نانے دی ذری تے آئے سیدہ دا رومن دا نبیان دا سلطان نانا تائے میں نو موڑھیاں تے چاہیا ہاں لوگ میں دا حیاء کرے سن
ਸਯਦਾ ਦਨਾ ਨਾ ਦੜੀ ਉਮਤ ਮੈਂ ਦਹਿਆ ਨੇ ਵੀ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਟੁਰਿਆ ਵੈਂਦੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈ ਕੇ ਰੋਣਾ ਲਿਆ ਨਬੀ ਕਮਰ ਚ ਬਹਿਰਾਇਨ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਪੁੱਤਰ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਮੇਰਾ ਲਾਲ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸੰਭ ਸਯਦਾ ਦਾ ਨਹੀਂ ਨਾ ਨਾ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸੀਨੇ ਤੇ ਸਮ ਗਿਆ ਲੋਕ ਅਕਸਰ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋ ਕੇ ਮੌਤ ਤੋਂ ਡਰ ਗਿਆ ਹੈ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਬੀ ਫਰਮਾਇਦੇ ਟੁਰਿਆ ਜੋ ਵੈਨਾ ਹੈ ਮੇਰੇ ਦੀਨ ਤੇ ਔਖੀ ਬਣ ਵਜੇ ਥੱਕਿਆ ਦੇ ਸੇ ਸਯਦਾ ਦਾ ਨਾਨਾ ਮੈਂ ਤੜੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਵਾਲਾ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਸਾਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਬੀ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਲਾਲ ਦੇਵਾ ਤੀਨੀ ਨਾ ਬੱਚਾ ਥੱਕਿਆ ਦੇ ਸੇ ਸਯਦਾ ਦਾ ਨਾਨਾ ਦੀ ਲੱਥੇ ਜਾਂਦੇ ਆਸਰ ਮੇਰੀਆਂ ਫੇੜੀ ਵਤਰੂ ਟੁਰੀਆਂ ਵੈਨੀਆਂ ਨੂੰ ਜਵਾਨ ਦੇ ਬਾਜ਼ੂ ਦੇ ਸਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਮੇਰਾ ਲਾਲ ਦੇ ਵਾਤਨੀ ਨਾ ਬੱਚਾ ਤੇ ਗਿਆ ਦੇ ਸਨ ਸਯਦਾ ਦੇ ਨਾਨਾ ਵਾਤ ਮੈਂ 6 ਮਹੀਨਾ ਦਾ ਲਈ ਅਸਰ ਹੱਥਾਂ ਤੇ ਕੋਏ ਸਨ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਮੇਰਾ ਲਾਲ ਦੇ ਵਾਤਨੀ ਨਾ ਬੱਚਾ ਤੇ ਗਿਆ ਦੇ ਸਨ ਸਯਦਾ ਦੇ ਨਾਨਾ ਵਾਤ ਮੈਂ ਢਲਦੀ ਨਹੀਂ ਕਰ ਤੂੰ ਪਹਿਲੇ ਸਜਦੇ ਚ ਸਰ ਦੇ ਸਾਂ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਲਾਲ ਦੇ ਵਾਤਨੀ ਨਾ ਬੱਚਾ ਤੇ ਕਿਆ ਦੇਸ਼ ਹੈ ਹਮ ਮਿੱਟੀ